تادياس نحدي تجاجي وين أب زمن دكتور زمن كنكيد أبريكا زلهم أو دكتور زمن ريد أوف دينيركا ريديمنا كاسكريكا دي باسكي زانتانا كلتة عنتوي ونابريكا نيركا دكتور الله هذا بليس اسكي دكتور يتكال علمه دكتور سمعنت الله يتكال علم اوكي ثانك يو اوكي حزايا له مثلا حزايا له سمعنت له مملك كتابنا قصل سمعنت له ثانك يو كوبل تلالاي دكتور تلاب حوي تلاباو كابتي هانقوتا كابتناتكا زلكا هافتام تمكون موخا اتزلكا ريسورسز بزح سلازغونه نحنا خمن اسات كنكسبركا سلدلنا انا مسعدني خان مس زلكا خبرن غيزين ابيز كنغبا كان فتن زياده حتون حات ندلي بحقي مخنياتو سي لومي ناي بحقي بلوص معال تخبلو خلاف سبالتو كاب قيقن كاب انچ منشن اوتي خاسي ابتي قوم نغر زلو مخان قديمنا حسبولو سلازي قصب كانا ايو سلازي لو من تدغركايو سي اي هوب قال كتمصانا تسفالنا مخنياتو معادن يخمسكم توم تقالسي معادن كاني انت دا تري هيبكا تري تطقيم كالو يوز اي توغحيفو خيديو مسو مس فلطاتكم كويت خدنا بمبال بهاغيو انت دي كوينغن لك نويح عام التقارير كا دخام كله كايمو نفتح تيك خيط ايكن وحني حدا انتايا اسامبشن الله تن مدبات اب اديس ابابا باثيوبيا سي توم ما حتنسي كمينس اوف انكام يمزتقوملو مو خم خوينوم كاني اكنني غداي اساس غداي اثيوبيا دارغا اولموست تحزو دمسل دبل اسامبشنز الله إذا خميتويو قبل علي ما مسؤول ما عنتوي ونحاتيتهم وندم كن إثيوبيا دخمتي يرتا خمهلا وزبل بهاجسي قاسون كيعوت حلال خوي ميلت حاتيتو تري ملس كاي حايش زي كان تودبات قلال ام مفتاو اب حدا مخنياتو تودبات مهلا وي مراحت مهلا صباح نغو نتساعات متكانديو قلال ام مفتاو زغبكم متعاتو من اساتا مسحاب كدغبكم متعاتاتالو تانا مود اتحت سالسي انتايا كم زبالكايو نحنا انا ابال جلوبال انيشيتيف زي اسيل انتو يتحتتندي اتي بمسارتو اتزبالكايو امن اتي government in exile ግን ኣብ ከከተምኡ ሰባት ክውደብ ንሪኢቶ ካንታዩ ምስኡ ድማ ኣብቲ ሊደርሽፕ ናትኩም ወይ ከዓ ኣብቲ ውድባት መንእሰይ ምስሓብ ወይ ውን ኣብ ስልጣን ትገበኩም መፅዓ ኣሎ የቀኒለ ይወደሎ يقنيلي تي دستمعنالو ነገር ስለዝኾነ ድማ ሕጂ ፍርቅለይ ተሓሪፉ ካብ ሰዓት 8 ስለዝኾነ እምበር ኣነ ኣገልጋሊ ኻ እምበር እስኻይ ኮንካናተ ኣገልጋሊ ግን ነቲ ግዜን ዓቕመን ኣብ ግምት ብምእታው ዝብል ዘለኹ ንወለ ሕጂ ሰዓት ሓደ ቀሪብና ኣሎና ንምባል ግን ብዝተኻለኒ መጠን ሓደ 3-4 ሕቶታት ክምልስ ክፍትን እቲ ተቃውምቲ ሓይልታት ምስ ኢትዮጵያ ዘለዎም ዝምድና ባዕላቶም ተመለሶ ይሓይሽ እቲ ናይ ዲፕሎማስን ናይ ፖለቲካን ሕግታት ኣያፍቅደለይን እዚኦም ከምዚ ገይሮም ኣብ ኢዲያት ኢለ ንመንግስቲ ተኣክል ኣብ ፓልቶክ ኣልዒለ ንኽዛረብ እቲ ዝተምሃርኮ ሕግታት ናይ ፖለቲካን ናይ ዲፕሎማስን ኣይፈቅደለይን بستخالن متن نتي صباح كحدسن كدلدلن زدليو ركبات مسحواتي إثيوبياويان بفلاي أحواتي تجارو بزي تكم سنكوفنت نايلسان كبلاشو أيدليوني أبتي أب عدتات نسلف زبالكايو بتغلالو تي أزيز خبرو بصايا بعد أمريكا إنديانا مساهم زغمت هايلي بزوح جزيان زاري بينا مسؤول سلامنتاي مو بخندي بعدتات أمريكا زئكوبو بعدتات إيرترا زئكوبو ندحر بعدتات إيرترا زئكوبو تخينهم إيرترا تنفاسا رخيبان ليا
መንክ ምን ጥላይሉ እንበር በዓድታት ናይ አሜሪካ ግን ያው ግዝያዊ ከምተን ካልኦት ውድባት ዝጠራነፈው ዘሎ እዚ ኸኣኒ እንድሕር በዓድታት ተጠራኒፎም ኤርትራውያን ማንም ሰብ ኮስደሎም ጥራይ ዘይኮነ ኣብ ዓዶሙን ጽባህ ንኢሳያስ ዝመስሉ ዲክታቶር ተመጽኦም ስሩዓት ስለዝኾኑ ካብ ሕጂ ክወጥቁ ኣይ ክግዝኡ ኣይ ክእሉን እዮም ከምኡን እንድሕሪ ካብ ሕጂ በዓድታቶም ተሰሪዖም ገንዘብ ኣዋጽኦም ካብ ሱዳን ኣብ እስራኤል ክኸዱ ኣብ ኤውሮፓ ክመጹ ዝጠፍኡ ዘሎ ሰባት ሓገዝ ክኣቱ ክእሉ ተባሂልና ኢና ኣነ ድማ ርግጸኛ ብጻይ ሃይለ ነዚ እዚ ርእቶ እዚ ምሳኻትኩም ተማይጥሉ ከም ዝኾነ ጽባህ ድማ ታ ኤርትራ ካብዛ ዓንያቶ ዘላ ኸነትንሳ ከለና እቶም ኣብ ደገ ዘለኹም በብዓድኹም ተዋጽኦ ዘለኹም ጽባህ ኮኦፐሬቲቭ ባንክ ፈጢርኩም ነንዓድኹም ከተማዓሉ ትኽእል ማለት እዩ ስለዚ ክንዲ ብናይ አሜሪካ ናይ ኤውሮፓ ዓድታት ንሰርዕ ንኤርትራውያን ኣሕዋትኩም በብዓዶም ስርዕዎም ትኽ ኢሎም ክዛረቡ በቲ ገንዘቦም ንዝደለይዎ ሰብ ክሕግዙ ነታ ዓዶም ድማ ጽባህ ዝህሉ ዲክቴተርሺፕ ሃዲም ካብ ኤርትራና ነታ ዓድኹም ጥጦ ከተብልዋ ዓድታትኩም ተሒዝኩም ዓድሎና ኢሎም ደቃውትኩም ድማ ኤርትራ ከም ዝምለሱ ይትረስዑ እዚ ወደሓንካ ታንኪዩ ክንቅጽልና ኤምሳድ አላሃዶ ኤምሳድ 16 ኤምሳድ 16 ተዘለሃ ዶክተር ዩኒቲ ሬድ ኦፍ አለኩም ተምጽዋዕኩም ዘለኹ ኩብራት ሓዋት ሬድ ኦፍ አለኩም ዶክተር ዩኒቲ yes man سمع الله هذا لا حليفن اندي يسمعكم حجز تحتيتون كون خيليو سلسه بزح ناتي تعالات كومنت خيبي تخيل دمشيلن نير مالتيو قلنا اسكي كم حتى جره قربه كبعلكم ما كمان لكم كاني تجازا هنا نغاشانا كاني እንኳን ደህና መጽሐ በል ማለትዩ ሓንቲ ነገር ምናልባት ሰፊሑ እኳ ክትንተን ዝካል እንተኾነሲ ሓንቲ ነገር አላ ታሽም ዝገበርህኒ ምክንያት ስለዚ ሕጂ መጽ አይ ተሓዙለይ ግን ኣብ ትመልሲ ክወሃብ ኩሉ ሰማዕዋ ነገር ነራ እሳ ሓንታ እታ ናይ ስደት መንግስት ትብልያ ታ government in exile ትብልያ ሕጂሲ እንታይ ደስ ንበለኒ መንግስት ኣብ ስደት ክንሰርሕ ኣለና እንዲ ዝበሃል ዘሎ ሕጂ መንግስት ኣብ ስደት ንክንሰርሕሲ ዘኽእል ወይ ምኽንያት ዝኾነ እንታዩ ሓደ ንመንግስቲ ኣብ ስደት ንክሰርሕ ከኒ ዘኽእል ተኽእሎ ከሎ እንታይ እዮም ድሓልቲ መንግስቲ ንኤግዛይል ሲ እንታዩ ከመይ ገይሩ ሕጂ بعيني ملكع ناي ኤርትራ ዘሎ ኩነታት ናይ ምልዋጥ ታራሲ እንታይ ክህልዎ ምክንያቱ ይዋት ማለት ዓቢ ዘረባ እንዲዚ ግዜ ስለዘለ ማለት እዩ ምክንያቱ ሲ እታ ባይታ ዘላ ኩንን ዳ ንሪኣ ዘለና እያ ማለት እዩ ብሓደ ተኣኪብና ከማን ክንዛረብ ኣይከኣልና ትረፍ መንግስቲ ክነቁም ማለት እዩ ሕጂሲ ነቲ ቃልሲ እዚ ደዋን ዝኾነ confusion ዝፈጥር ዶ ኣይኮነን እዩ ምክንያቱ ሪያሊቲ ሲ ዋላ ጋሻናው እንተኾነሲ ነቲ ሪያሊቲ ናይ ደንበ ተቃውሞ መግለጽ እዩ actually ምክንያቱ ንባዕሉ ሰልፍ ኣለዎ ክንደኦም ዝኾኑ ቶም ኣባላቱ እሱ ፈልጦ ማለት እዩ ንባዕሉ ዓቢ መርሓይ እዩ ግን ኣብቲ ደንበ ተቃውሞ ዘለዎም አንተ ኩነታት ንምልዋጥ ገብረ ቃል ስክሳብ ሕጂ ኣይተዓወተን ፈልጦ እዩ ዝነበሮ እዩ ማለት እዩ ሕጂ ዝኩሉ እዚ እንዳለወሲ ሕጂ ጥሪልካስ መንግስቲ ኢንኤግዛይል ክንሰርሕና ኢልካ ሕጂ ነዚ ህዝቢ ታሽ ምግባርሲ እቲ መሪት ናቱስ እንታይ እዩ ንወልክዎ ማለት እዩ ብድሕሪት ተመልሼ ብዛዕባ ኮሜንት ክህብ ምክንያቱ እዚ ኣገዳስ ኮይኑ ስለስ ዝማዕኒ ግን ነዚአን ከምኡ ክቅርብ ደልየ ማለት ምክንያቱ ብዙሕ ኣይተኸታተልኩን ተባሃለ
ግን እዚኣ ቁርብ ስትራይክ ገይርሃሉ መን እዚኣ ከብል ደልየ ማለት ሕጅስ እንታይ እቲ ናብኡ ማለት መንግስቲ ንኤግዛይል ከስራሕካ ባይታ ትብሎ እንታይ እዩ ከመይ እዩ ምክንያቱስ መጀመርያ ዝመፅእ ሌጂቲመሲ እዩ ነው ትኾነ ሓደ ትካል ክትገብር እንድሕር ኮንካሲ ሌጂቲመሲ እዩ ስለዚ ተኣኪብካ ክስራሕ ዘይተኻለስ መንግስቲ ክቆም ከመይ እዩ ዝብል እምነት ኣለኒ ትዳሕራይ ኮሜንት ዝሃቦ ብዓድኻ ምውዳብ ዝበሃል ነገር ምስ ሃገራውነት ከመይ ዝተኣሳሰር ከማን ንሱ ከማን ኣሰካፍ እንዲዩ ብዝኾነ ግን ክጎድፎ የቀኒየለይ አሁን የቀኒየለይ ግን አቅዘረባ ደንጉኻ ልዕልካ سمعنا لهم نسمعكم يس سمع له دونك هذا عامل حكايه زلو زلو بتاعي انا تفتات تزاربنا لنا ابز قبول كوينو مزركب ويم دما زنصق كوينو مزركب بصعات بيوتيوب ኣብለን ቃልሰሉ ዘሎና ባይታታት ክጽሓፍ ስለዝኾነ ሕጂ ብዙሕ ግዜ ክወስደልናዩ ከምኡ ድማ ተንሕፅር ዘላ መልስታት ኣብናለን ሓይሽ ማለት እዩ ከምኡውን ሃገራውነት ኣይሰማዕካን ነርካ ደኣንበሪ ቀንዲ ሃገራውነት ኣብ ኤርትራ ኣብ ዓዲ እዩ ስለምንታይ ዓዲ ሃይማኖታት ኣለዋ ኣውራጃታት ኣለዋ كمون نجداتن قبائلن الله اتا عديا تا إرترا مالت اتا إرترا بهير إرترا مالت بكمويو غزا بطوب وي بأمن زلدق إرترا دما بعدتات استنتقتيا اتي تخكلينيا إرتراوي هاغراونت عدنتي عدتاتك انت زيلين اسخا يلوخان أنا يلهم حزب إسرائيل يلون زيتي عندها جرامنات مو أبكالوت حصر زبلا نتبتات نخيت. أوكي thank you. أبريكا زلهم اسك ساد الله هذا نتزي لها هورتا كامو ملكت ريال لهم. أوكي كبرهم الله هذا كبرهم حطوت لك نحر كستاي كون كاد حنا بعد استاذ قبل تخلي خد دفع هو حط لكن اوكي حوري نحسب عن اللحاقون كاناتي حتى أبتا بتدقاقامي أبقودا إيرتران إيثيوبيان نتغارو حبتاما تغارو ተባሂሉ ማለት ንሳቶም ከይጉዱ ሳቶም ከይሰዩ ተባሂሉ ተደጋጋሚ ክጠቅሰን ፀናሕካ ኣብ እኔ ናተይ ሕቶ ከም ዝፍለጥ ዋላ ትሒዞሞ ዘለዎ ሃብቲ ፍርቁ ብርሃጾም ዋላ እውን ካብ ኢትዮጵያ ዝረኸቦ ዋላ እንተኾነ መብዛሕቶም ተጋሩ መሰረታዊ መበገሲ ግን ትሕዝቶን ሃብትን ኤርትራውያን ብሓይሊ ዘሚቶም ብምሓዝዮም ናብዚ ደረጃ ዝበፅሖም ዋላ ንሓንቲ መዓልቲ ትኹን ከኣኒ ኣብ ጉዳይ ኤርትራኹን ኣብ ጉዳይ ሃብታማት ኤርትራውያን ይኹኑ ዋላ ኣብ ተራ ኤርትራውያን ዝኾነ ድንጋፀ ተራ ይፈልጥኒ ብወገን ቶም ኣብ ኢትዮጵያ ዝመርሑ ዘለዉ ቶም ተጋሩ ማለት እዩ ኣነ ከምዚ ፅልኢ ወይ ቅርሕንቲ ኮነን ትዘዛርበኒ ሕጂ ስለምንታይ እዩ ንሃብታማት ተጋሩ ክሕለየሎም ተደልዩ እንታይ ንምድላይ ዋላ ብወገን ትብዓድና ዘሎ ዝኾነ ይኹን እንታይ ስለ ዝተደለየ እዩ ኣነ ንዓትሳት ሕቶይ እንተተረዲኻኒ ترديك الله ግን ኣብዘይ በልኮ ኢኻ ተሓተኒ ዘለኻ ክደግሞ የተኣነዝ በልኮ ፓልቶክ ስለዝኾነት ብዙሓት ዝሰምዕዎ ስለዘለዎም እንቲ ክፀሪ ኣፀቢቑ ክርዳኣና ዝግባእ ክሳዕ ሕጂ እውን ኣብ ማስ ሚድያ ኣብ ሶሻል ሚድያ ዘይተጠቕሰ እዚ ሕጂ ኣብ ኢትዮጵያ ዘሎ ወጥሪ ናይ ጉዳይ አዲስ አበባ እዩ መን ሓዘ አዲስ አበባ መን ተቆፃፀረ እዩ ኣብኡ ድማ ብዙሕ ናይ ተጋሩ ሃብቲ ህሉ ኸውን ናይ ካልኦቱን ህሉ ኸውን
እዚ መሬትና እዩ ተጋሩ እንታይ ትገብሩ ኣለኹምን ዝበሃል ክመጽእ ይኽእል እቲ ወጥሪ ግን ኣብ ኢትዮጵያ ዝኩሉ ትሪኦ ዘለኻ ወጥሪ መን ሓዘን ኣዲስ ኣበባ እዩ እየ ዝበልኩም ንፖለቲካዊ ትንታነ ንኽጥዕም ነዊሕ የተዛሪበ ምናልባሽ ክጽሓፍ እተኮይኑ ናብኡ ክትረኽቦ ኢኻ ብዛዕባ ናይ ኤርትራውያን ግን ቅድሚ ኩሉ ሰብ ሰልፍና እዩ ተዛሪቡ ኣብ መጽሓፈይ እውን ኣትዩ እዚ ኤርትራውያን ንብረቶም ዝተወስደ ብመንግስቲ ስለዝተመንጠለ መንግስቲ እዩ ዝምልሶ እምበር ንዑ ኤርትራውያን ተመልስኩም ብወፃኢ ጉዳይ ሚኒስቴር ጌርኩም ምስቶም ዝወሰዱልኩም ተዛረቡ እዚ ንሕና ይንሰምዕኒና ኢልና ኢና ብኣዋጅ ኢኹም ወሲድኩምልና ንብረትና ብኣዋጅ ከዓ ትምልሱና ኢልና ዝወዳእና ስለዝኾነ ሲ እቲ ጽሑፋትና ሓደ ግዜ እንተንበብኩሞ ጽቡቕ ይባህላ እሞ ኣብ ካልእ ሕቶ ንኺድ اوكي ثانك يو امال حدا الله خدو امال وان يا الله حيل منسي الله سمعك الله نصر سمعك الله ثانك يو سمع الله ده سمع الله سمع الله اوكي مجمرتا انقعنا بعد نتنتنا ابقعنا قديم تقادلا يحوري زغل مبرز زهبكنا يغني الله قبل فوتو كلت حطين زلواني حتر زبلايد تقدميتي مزحج زخي زلو سن حسب ناي بوليتيكا ጉዳይ ናይ ኤርትራ ስነ حساب አንድነት ተኸይዳሎ ኣብቲ ቅድሚ ሕጂ ዓሰብሲ ብሓንሳይና ኤርትራውያን ንግልገል ነርና ዝበልካያ ኣይ ነጽረትለይ ምክንያቱ ንነዊሕ ዘመናት ዝኣክል እስኻ ዝተቀስካ ናትካ ቃልስውን أنا زعمل له مالتي كم بزح نتكاسنا حسب سمعه نات إيرترا يو كوين سمعنا مالتي حجي نوح زبنات استغل سكالوسي بأمحرة حيلي يزجزانيرو حجيس أو بزح أي نتصر الليل مو خميم مسلكة تقدمي تحطيها مالتي تخالي تحطون زحونا أدمين كبرم تنكفوانيرو كم استردأتني أبتناي نبرت سي من حزن أديس هبابا ناي بوليتيكا كرفز وي حيل زكاي زول حجارنا إثيوبيا أم ناي قربيتنا كم زنبل إلى خوين تسمعني أبتسنا حسابنا تكنا ب تقرينيات إثيوبيا ويان زنبل زبال خوين تسمعني أبتناي استخايد حلفناتاوي كي سمعت زي نبورو ماي سمانيا شح زاكل حزبنا ويز حجي لما قتلوا زلنا حسب بزي حلفناتاوي تسوقو اوس كبيت سمعت كفتر سلازخيل كما يو ابا كنصر ادلي ثانك يو من ساعتها حطي مايك فري حق زروا سمعنا لهم ده هو ودي اسكت نو حجي مايك يلا حجه الو الله حج الله مقصد صبو اتناي عسب زملكت 4 صحفات قدم 10 عامت تستصحفا قاليان قدم 10 8 عامت قاليان 16 عامت كونا بلا 4 صحفات بزعبا عسب صحيفه لهم عسب تزيليا إيرترا بلان زخل دما دبدابيتات نتم راحتنا إيرترا هاجرنا تطفئوا لهم عسر تطفئة إيرترا يلان اتناي مودة وقع نبو خونا له عقم انت زي بلنا مستوم لا قدم أزمادنا ون أبقزي قال سيحق زنا زلوا ميدل إيست
እንደገና ተዛሚድና ክሳዕ መወዳእታና ዓሰብ ክንዋጋ ኣሎና ይዝብል ዘሎሞ ኣብኡ ኣቲኻ ኤሪ መድረኽ 4 ኣርቲክል ዛንብብ ምእንቲ ኣብዚ ዩቱብ እዚ ግዜ ከይንበልዕ እንደገና ከደግማ ብዛዕባ ናይ ንብረት ኤርትራውያን ኣዘንቢልካ ዘይብሉ ንጹር ትግርኛ ንሕና ጥራይና ከዓ ከምኡ ኢልና ሰልፊ ጉባኤ ኤርትራ ካልእ ዝበለ የለን ንብረት ኤርትራውያን መንግስቲ በአዋጁ ስለ ዝወሰደሎም ሕጂ ድማ የማነ ፀጋም ከይበለ በአዋጅ ይመልሰሎም ኣብ መጽሓፍናን ጽሑፋትናን ደጋጊምና ዘቅረብናዮ ካልእ ውድብ ሓንቲ ውድብ ዘምጽአት የለን እዚ ዝተወደአ ነገር ስለ ዝኾነ ኣብ ሕቶውና ኣብትንዩ اوكي تود ነገር ስለ ዝኾነ ኣብ ሕቶ ተወዲያ ዲያ ጋሻ ናብ ቀጻሊት ሕቶ ክንከይድ ወይ ማይክ ኣብዲያ ማይክ ሰምዑሉ ሕቶይና ኣብ ካልእ ሕቶይና ንከይድ ዘለና ታንኪዩ ኣጋዚት ኣለኸ ተኾንኪ ሓፍትና ኣጋዚት እንደ ሓተቱ ዕድል ክንቦም ተይብኩምና ኣቶም ዝሓተትኩም ጽቡቕ ነይሩ 8 ደቂቃ ኣለዋና شمونت ده اوكي ثانك يو مو اسكدي حتى دمصم كنسمع رياليستيك الله هذا حتر ابلهم كقربوا دي حتى عدل هبنان رياليستيك الله رياليستيك اوكي رياليستيك الله اوكي اغازيتو نيلان حجي خير نبي وي ود إسرا هذا سمع الله اوكي سمع الله قول اوكي سلامات كلكم سلام كما يوعدكم كما لهم بابا حروي كلا غيره ابطنا اهوتكم تعنا بصراحه مع السالطون منه بمقتصال ريلي انا حوسي ابواوي نقفتا زلني حويسه نملسي تشمخ تقول لي مالتي هو قلنا قفيتا حد يسمحنا نرحته نخيد لا كستاي حوسنا قفيتا قوينا سحطو اللي بدلكم معي لكم حوسنا قفيتا عايز نزل تبدلنا موزي لقاء نرحته يخقبره اوكي حجي انا مت انا حتصر ربي له خريو خلو تشجراتنا ايرترا بابا اسهم كم مجمر تزنوركم ايم كل ነገር بعقمنا هو يجمرنا ولا حكيتنا ولا تاريخ ون وصالو ኣብ ግዜ ስልጣና ኣብ ተገርናይት ኤርትራ ዝነበርኩምሉ ትምርጫታት ብሙሉኡ ወይንወይ ሕጂ ዘንዝን ክብል ደሊ ኣይኮንኩን ኤና ያልዕልካ ኤና ክገድፈና ይገድሊ ኤርትራ እተክብሎ ዝደለኹ ኣነ ንዓና ነዞም መንእሰያት ድሕርና ጽነት ደለና ሽግር እናትኩም ሽግሪ ውጽኢት ናይ ገድሊ ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራን ናይ ህዝባ ግንባር እቲ ናትኩም ውጽኢት ክትራጎጹ ከም ደቅኹም ኣይኮነ ከም ሳዕሪ ይረኣኹምና ስለዚ እስኹም ስቲል ኣብ ቂምታን ኣብ ባዕስን ኣብ ገለ ህይወትን ኢኹም ዘለኹም ስጋዕ ሕጂ እዛ ሰዓልቲ እዚ ሓቀኛ ዝኾነ ወይ ከዓኒ ኦፕን ዝኾነ ፖለቲካ ኣይከፈትኩምና ከም ድሌትኩም ትጠዋዊና ኣለኹም ስጋዕ ማዓሲ እንታኩም ከተውርሱና ኸ ደድ መስለኹም ሒስኩም ተንኮልን ክፋእን ታሽሙ ዝኾኑ ጥራይ ኩላኹም ትኸዱ ኣለኹም ተማቦታት ሕጂሲ ስጋዕ ማዓሲ እንታይ ክትዕላማኩም እንታይ ክትድሌትኩም ንጎሩና እሞ በቃ ትትደልይዎ ክንበኩም ክንኮነኩም ሓዳፊቱ ፕሊዝ ንሕና ንደልዮ ካልእ ህዝቢ ይብላዕ ኣሎ ህዝቢ ይጠፋ ኣሎ ወያነ ዚልናዮም ወያነ ከብትኮይናዮም ወያነ ኣነ ካብቶም ዝሰጎክ እየ ማንም ዝወከለኩም የለን ናይ ንብረትና ባዕልና ኣለና ናይ ንብረትና መን ይወኪልኩም ናይ ንብረት ህዝብና ጥፋኹም ሲ እቲ ህዝቢ እስኻትኩም ኣባባ ንዓኹም ብፍላይ ብዝኸሎ ኣብ ቅድሚ ኣብ ንዓኹም ክዛረብ ሕጂ ሞ ናብ ሕቶና ክንኣቱ ክቡር ሓው ሕጂ ናብ ውልቂ ከይንወስዶ መታን حبيبي ارداد دليل سلا زرخكم حدا خطم ابوس لكم بولكي ناتين يبلي حتاتك خون جن انا تزبل دلخو هو
قون حتى خاطر مو قبل كان حكستاير كاتلو حجي خنا اوكي راي حجي حصر كبلن كاب كله نابزيد المقدسات استيل زخيات دولو من نفسكم تمعبوتات تحققنا زخون التاريخ نقولنا اوبن زخون بوليتيكا خفوتلنا حنت خاطركم انتي اوريسكم ناتخذ لهم بحولي لا بايرو بفلاي بقول كان عقوم عليك سلازلهم ابزي غريت يتحزوا لي ولا حنت تاش مسلازلني كون كل كسب لهم نبمن اسي ارترا خبز كل خرطتكم كبز كل غياكم كبز حف كوفكم كبز ورد ديكم نمن اسي ارترا انت اوريسكم ناتخذ لهم سغا حجي اوبن زكون بوليتيكا يرانا نت اوبن بوليتيكا انا رغطنيا تخفى لعلفو قصكم تفلطوا يا nothing ግን ከርዝኽል ወይ ከጥርንፈና ዝኽል ነገር አይትራየን ሞ ስጋ ማዓሽ እዚ ትሕታጽዩ አደዚ ካላይ ኩሉ ነገር ተራና ትጉዕዞ ናብ አጋዛውያን ዝኸይድ ታሽሚ ሕጂ እንተ ዓይንት ሕቡ ታሽሚ ክትኾኑልና ደለው ቃል በቃሉ እዚ ድሕባ ነገር አይኮነን ወላ ካብ ሕሉፍ ታሪኽኩም ተኸይድና በቡል ቀሰብና ኮና ተኸይድና نحن خارج لنا كل قنري لنا مسمررنا كفاناتكم طرينا كبر حو ابريتونا حساب انت عبد الله مو اسقى عجازي عندك من انا كون تحطوا هذا قرب زبالق علمو تحطوا زبالق يكون نزلو ግን ንቅድመ መገደ ካኒ ተታሽም ሰደለኩም ምክንያቱ ብፍላይ ሕጂ ባባሕር ተባለ ኾነም ተኾነ ተጋሩ ሕዋትና كحن مو قال جزء خنبكا حجي كن سنة حتى مدرسة من كاشانا ناس جزء أخبرنا هون نحطه كمل شلنا نتوقع تاجرنا نخام تغني ركبت هذا اللي أرى ورينا نتخم اللص غير كمل لسه بزعبا انتاي أمهركم نازلو بتنا هنا صحفات ويب سايتنا خرج من .org زبال اتوم مصحفتون قررت على دو حوات سمعوا لهم اوكي حجي يا الله عليك قون متى الله حجي كمان نمسب دما تماري فقاد يطيقوا لومي فقاد يطيق صباحكا ايطيقني زنگي تخيله كمت ميدا برتي تحنگيته نهزب ارترا خحلقه كمان نمسب دما فقاد يطيقني اندحري نبرت حزب ارترا توسيدو خوينو ولا كوا كبر ارتراوي كما يداخون مر فقادكا ايكتيقا كان مسكلو اخبروت كلاي نجر دما تتفكلኛ አዘራርዋ بزعبا ህዝብታት ክዛረብ كلها احواتي امحارو احواتي تغارو احواتي اورومو احواتي سودان الكان تتزارب كحيش سلامنتاي كاب مفقاتي بتري مفقاتي ملحس لزقددي امو ادراشاي نول نغير له او اتو صحفنا صحفات زورسنا وقت رخويخا منالواش قاليو بزي كمان سرنا كاخوني ما بزي حقنيلي ثانك يو شانا ابريغا زلهم ملكت هابوني كاب اغازيت كساب فنقل ملكت هابونمو نغاشانا خنفانو ابريغا زلهم طرح ملكت هابوني ابريغا زلهم اوكي حنت حتو يرلو ابريغا زلو كلته اوكي ابريغا زلهم يا غاني ليمو كنودينا كساب فنقل دلها كاو ودينانا نحطو حيل من سي نفان ومو نمسغنو نخالي جيزي نخصبو يانا حويسلنا غيرو اوكي يقول دعني انا بنات او انتم على اسكي اما حضرتي تاع صحه شومتنا مغنياتو نويح كافت زبلنايو نويح حزنايو ابيس كيكون بليز نخبو يا انا مغنياتو سي مسكر اجي ناي مسغانا هيبكا تفانخايو تزحاشي مغنياتو نويح حزنايو انا ስለዚህ ንታው ተቆይና ኤግዛክት ለኻብ ጅኒኖ ተሳዓቱ كاب ما حضرتي اوكي دكتور ثانك يو
أما حضرتي تا شمون تدا عبد الله بنا خصوص لين بتصنع سديدهم ليون علو تا ساعات أخيلا يقولوا له أبريكا زلهم أبتي زلهم أبريكاهم نابنا يريتون كستاين لبوان كتعطوا سلتخلو تا ريكاهم حزوا ግን ጋሻ ከፋኑ አፍቁድ ላይ አነውን ክንቀፍ ጽባህ ንጉ አይኖ ጋሻ خنقفني اما حضرت ገዛውን ክንقفني አይታحዙለ ሕጂው እንደገመ ንጻይና ተጋዳላይ ሪ በቲ ሎሚ ምሳና አሞንጎና ኮይኑ ምስቲ ቅንያት ናይ ናጽነት አታሒዙ كبد زبالة عبيتي أرستات على العلوم أستمروا كبرنا زوا على بشمين بشم أما حضرتنا يزي جزان تقول شعون تساتفتنا يزي جزان أبال أعطيكم سنة بروم درلهم بسايبر تكاتلنا زلهم حجون يمسكنا لنا يقني لنا قبل أبونا بسعي تقادلاي حري عبكال جزيون نتي عرستي لومي كنو دوزيك علنا توساخر استي حزنا كنكت مبسعون سلزعتكمنا زعتخنا I hope نزانا لو معنتي بمكبار زنبرت يقني لي ونبل نخلهم تساتفتي نابريتون لبوان كدم مخادنا جن كمتي كل شيء قاشا كابتي كل عل وعليه يكون كملست وعليه استرسع يخلو مثل زخل مزازمي نايتي نايلو معنتي زنبري استمرو ناي متر اشتاك على قاشانا خوي قاشانا مزازمي كتبنا تدلي نعاخاتا مدرخ وكاب دحريونا بلبوان رئيتون ككيدنا قاشا يغني لي ونجد دقيمة ونحجي يغني لي بشمين بشم كلهم مسانا عبزي نايلوم بزنبر استمرو زمسي تانكيو مايك نقاشا حين من سي قدمي معافكا نقاشا بوغني وين انا 5 معين 5 تفاين كمس بنو تغادلاي حوي تذهبنا سمو قدامي بعمق تاريخنا في ليتنا ايو تخالاي كاتخالد ورثنا يوم بمكببا تغاو حواتنا تغاو امحارو الكا ادرس مقبال كافتخنلوم دزلنا عبلسانيو اتصال كبو تغادلاي كم زبلكايو مو النتيجه تعلق على خامو ስለዚህ እስኻት ሕተተሉ ዘይኮነስ ስቆስነሉ እሞ ሓደ ግዜ ሕቃን ስለዚህ ህልውናቱ መንእሰያት በዛ አጋጣሚውን ብኡ መጠን እኻ አፍትናትና ናይቶም መንእሰያት ሓለፎ አጸገማት ኣብ ግምት እቲኻ ከም ተስፋ ዝቆል ዘይኮነሲ ተስፋ ዝህብ ክኸውን ቃልስኻ ብኡ መጠን ክቕጥል እቲ ሜድያ ድማ ሓደ ካብቲ ቃልሲ እንድዩ ኣብዝና መጽኻኻ እቲ ናትካ ዘለካ ሃብቲ نبانا ختم محلالفو تسفالني يغنيلنا قبل بيد مسكن ودا نحن قدامين ادمين نزغزازي بصبو سلازكايتكمو عبه مسغانا يغباكم كمو خاني تساتفتي بزغزازي ابزناي حدرنا طراي زيكونتهم قالوتم زكتاتلهم زلو كبور زخونه ارتراو مسغانا يقرب እቶም ሕቶታና መብዝሕቶም አድማዕትን ክላዓሉ ዝግብኦም እዮም ነይሮም እቲ ካልእ ግን ብዙሕ ንሓሚዮ ይኮነን ንድሕሪ ሕጂ ንኽጠቕመና ኢልና ጥራይ ሓደ ዝወቀስናዮ ነገራት ነይሩ እዩ እቲ መፅሓፍ ኣይኮነ ቋረፅኒና እቲ መንእሰይ እዩ ክልተ ዓይንና ንወለ ንሕና ትማሊ መንእሰያት ነርና ሎም ሸምጊልና ኢና ሕጂ መገድና ኢና ነፀብቕ ዘለና مقدنا خنا نصبغ دما انتايو اتي ابسمرا زلو خنتات كنقيرلكم علنا قدني نحنا كيكدنا كلنا ابتخلا ايغزا جمر كون مصحفت اللواز تصحف كون اللواز سن كدا تسفالوني
صباحون مچس ناي تمكرو نغراتيو ابزناي ودوبدو ناي غليلهم كيغرغرهم بهوت كنهلو تسفان غبر انت تغزاهم كنركبكم مفتحكم لما بجباهم كنوكم ثمن اسي بخفو يحالفو بخانزا بخفو سلازي من انت خيطفو بب عدهم تسرعوا بب عدهم تسرعوا نحنا عدتات كنود كلنا وشتي زي ود 4 زي ود 5 زي انت شمو زي ما كلايم زبالا عندلنا اتوم دق عدد استوهلو ኤርትራ بعدታት ስለስተ ነጥቀት صباح ድማ ትዝትካላታ ካብ ዓዲ ስለዝብገስ ኣይ ትዘንጉዑ በብዓድኹም መሪሕነት ድማ ምረፁ ኣብ ዓድኹም መሪሕነት ክልመት ካብ ሕጂ ዓድያታትኩም ሒዝኩም ኣብ ዩቱብ ኣብ ሶሻል ሚድያ ኣብ ፓልቶክ ትመፁ ትኽእሉ ኢኹም ቅድም ከም ዝጠቐስኩም ንዓል ክቡራት ኣሕዋተይ እውን ካብ ግራስ ሩትስ ክቡራት ኣሕዋተይ ማዓት ብዙሓት ሊቃውንቲ ዘለዎ ከክንዲ بعدታት ናይ ኣሜሪካን ናይ ኤውሮፓን ንገብር በብዓድታትኩም ተሰርሑ ኣብ ፓልቶክ ኣብ ሶሻል ሚድያ ክንዛረብ ከለና ድማ ጉዳይ ናይ ኤርትራ ስለዝኾነ ኣበዩ ዓድኻ ወድማን እንዳኾይንካ ኢልኩም ሕተቱ ስለምንታይ ትሰምዕዎ ዘለኹም ጽያፍ ነገራት ማበዩ ዓድኻ ኢልኩም ስለዘይሓተትኩም እዩ ሃገራውነት ማለት ድማ ኤርትራ ዛንሽተ ሃገርና ናይ ሱፐር ፓወር ከም ቻይና ክትኮን ኣይትኽእልና ፕሬዝደንት ናይ ኤርትራ ሱፐር ፓወር ዝኾነት ኤርትራ ክፈጥር ንኢሻቶ ክትኮን ትኽእል እንታይ ንፈልጥ ንሕና ስትራቴጂ ናይ ኤርትራ ንሽተ ዓዲ ንስዊዘርላንድ ትመስል ጽብቕቲ ቆንጆ በቲ ህዝባኡ ዘሎ ጥራይ እወ ልኡላውነታ ከይሓዘት ድማ ክትዛመድ ኣይትኽእልና ስለዚህ ፌደሬሽን ኮንፌደሬሽን ዝበሃል ዓጆጆ ክመጽኩም ከሎ ከይትቅበልዎ ንዑ በሃይማኖት ንስራዕ ንዑ በአውራጃ ንስራዕ ቡ እንድዒ በኻልእ ንስራዕ ኢልካ ምስ ጀመርካ ድማ ጽባሕ ኮንፌደሬሽን ፌደሬሽን ኢትዮጵያ ይሕሹና ሃይ ስድራን ዲና ደይዶቢ ዝፈጥረና ዝበሃል ዓጆጆውን ክመጽኩም ስለዚህ ኤርትራዊ መንእሰይ እንድሕሪ ብሓቂ ንሃገርካ ክትገልግል ደሊኻ በብዓድኻ ተሰርዕ ቀዳማይ ነገር በብዓድኻ ተሰርዕ ዘብ ከኣኒ ቆጥብ ባንክ ኣካውንት ክፈት ሎሚ ንጽጉም ጽባሕ ድማ ንዓድኻ መማዕበል ክኾነካ እዩ ካብኡ ንሓቢርኩም ባንክ ክትትኽእሉ ኢኹም ኤርትራ ሃብታም ሃገር እያ أبو حقوتاتكم أبوتاتكم كما إذا أمسلوا سبات يمنيرهم لو مجنك زبن سلز خفئة تواردنا بحكي أب كل مويتنا نركب أب كل نصرف أب كل أطمنا بانبل قدم معات قرعات نيرونا لو مخ أبو زح وردت ترخي له باب بعدهم تسرعوا قدامي نقري هذا والدباتن كان أولما ب بري بارتي قدمه سلفي بزبهالي ترانفا تونكي إلاسات كترانفو اليوم أمودأتو دما أبزي حجي زي government in exile كيفترنا فنكت كنبلاي نخيرنا زي أتردو أموني لو ممعالتين لو ممشات بزوح يقني اللي نتومنا أشتو عدمي ينوحالكم نتوم شماقلتات دما ملعنا يهابكم النابلكو لحان حذروا يبل يغنيلنا حجون نحن دقيمنا بشم كله تساتافن حتاتالن حتاتن كلهم يغنيلنا ندابلكو حجون دقيمة نتيكات صالي ركبنا بسلام الرحبنا فور غاشا تقادلاي بتاعي حري I hope after أتصالح كم زي مهارة زخونة أرسكا أكاتا عيون خون تسفا قبر بمحبل بلا عقباب يغني لي دقيمة سقاب بابتا كلين رحب مس أم حضرتي قوت على أم حضروا يغني لي سلام حضروا دحان درقاشانا حجونا بريتون لبوان كن كيدنا أحوات تابريقا زور لهم
نيرا مثلا مش كل وجه إيرترا قوم دحان كستاي قبول ترى دحان كستاي وردر كاخلو أنا زور كل وجه إيرترا مسيرني كلمي بالنيرة أوكي دحان كذي أجازم كذي دحان thank you كوركاشانا حريتلا قاعد حاجزها سبونيرو ብፍላይ ከኣቲ ኤርትራውነት ክብ ምባል ተዛረብካዮ ዘረባ ብጣዕሚ ዝሐጉስ እዩ ነይሩ ማለት እዩ ብዛዕባ እቲ ናይ አንድነት ፖለቲካዊ ኣረኣእታትካ ናይ ኮንፌደሬሽን ዶ ወዘተ ዝመጽእ ዘሎ ሓበስ ቅደሳት ዘንበርካዮ ርእይቶውን ቴንክ ዩ ብዛዕባ እቲ ኣብ ዓድታት ኣብ ዘለኹም ዓድታት ብዓድታትኩም استسرعكم كونوا زبل نجار أي سامع معلومة أنا أي سامع معلومة جيجا خوينو يسمعنا مالتيو أنا سي أتخاص لز نجار كاتوعي تخون أتخاص لز نجار كا زي توعي تخون كوينو أي رد أنا يقول أبحان قول كن حفروا لي بلنا عدنا رد نجار كن حفروا لي بلنا حبنا لنا كن أتخاص لز نجار كاسي ودي أكل خيب هاروديا تفينا دي ودي صلاة مخاني إسايا سقول السياق ذلو سبحات إكرام بعد مخانو تفينا توسيلا بعد مخانو تفينا نفرطو مدينة معصين فرطو قينا قل بحريهم نهزباو تساتفون نهزباو لو تزودوز ولا سوزي كوني يو مالسي سزي أنا تي أدخا سزي نقر كاس مالسي جيغا تزارو جيرا أي ربطوري هم أي ربطوري كلا يتبقى أدخا أبكاكاي بخامس رعز بالنقر كا فتحكلو أي سمعنن أنا سكاكا عدها خماركوا بجزاء تخاطة أكاكا وقاعش بحفشو بتي أتخذ لها ختمة كتتأها خبن جزء أمن كابتها بعدي خاتبلاسي بجزاء تخاطة أكاكا وقاعش برياتو أفت جزاء تخا بزحاس تفعل عليه حزباتنا إيرتران بهرات هايمونس نسوزلو نسون هايمونس صوري أتي أفت خبابينا أنا أتي زخي زلو الدباتات وكلنا ندخل لهم فورتيكاو الدبات زلوه كخون يزمرز مالتيو بنياتو نفتون إسلام إحنا استفارة بوليتيكاوي الرئاسات زلنا بسمور كبار نسرح أكلاتنا كم تأوي كلنا أنا كويس ما يسامع على اللي تحجي أنت عشان زبل نجار أنتي زال الجوفرمنت زبل نجار بزح يرعنني سمور كبار تصلحنا يأخذ زبل أمنا تعلني دنكا أنت أو بوكلنا زخون كوين نفط زلنا عدس من تاي بوكلنا زي كوناني بوكلنا تودينا كاكاو دباتنا تسريعنا تودينا أو خلنا سخينو زحاش خويني سمع عن زخزبا معول زبال نجا بتكبر زي سرح كان ضربة خويني يسمع عنه بس كنا أبزي أخيركم بارك سرح هيك على حساب حكي سن إكزيست غير زلوا بس كل الخماتاتن تنودواتي بس كل الخماتاتن مالتي كان أنت ترفست تمزر كمان أبالاتن وحيزنا الله مالتي ስለዚህ ብፖለቲካዊ ራእይን ውደባን ዝተወደበ ግንባር ኣብ ነፍሲ ወከፍ ከተማታት ክሰርሕ ቁኑዕ ኮይኑ ይስምዓኒ ማለት እዩ ከይገሊኡ ብዙሕ ግዜ ትምልሶ ኣይነበርካ ሕቶታት ናተይ ካሊእ ሰብ ዓጊቦ ክኸውን ይኽእል ናተይ ሕቶታት ግን ዘይተመለሱ ሕቶታት ነይሩ እዩ ብመሰረቱ ኣብ ሓደ መድረኽ ግንባር ኣይኮነን መድረኽ ውድብ እዩ እቲ ቀይሙ ዘሎ ቦርድ መንበር ከዓኒ ናይ መድረኽ እዩ ስለዚህ أبو كل تستجرج أو political رأيته زوسر كخويني يسمعني تحرشنا صار sanction زخنا أكل مسؤول لها بورد ممبرنا تكون كلها بخالشنا كأني نت sanction تقام ولها ስለዚህ ዝኽልትዩ ዝጋራጭ ፖለቲካዊ ራእያታት ኮይኑ ይስማዓኒ ናይ ገለጽ ፖለቲካዊ ራእያታት ዘለዎ ኮይኑ ሃይ ይስማዓኒ ብናተይ ተረድኡ እዩ ጌጋ ክኸውን ይኽእል ዝተረድኡናተይ ካሊእ ሕጊ እንዳባ ዝበሃል ነገር ኣይመለስካዮን ሓሊፍካ ምክንያቱ تزمع بلا ناي حقي عدبا يتي سررع لك حق عدبا كبسفنا وحقي شقاتات بولدتات زتحلالف كو يزيد تزمع بلا حقي حق عدبا كو حسيم كان كامل لا صلي حق عدبا كان علنا ناي دور تبعتها يزرقا غزي انت ماسي حق عندابا سزيد تزمع بلا زي زبل الرعثات اي رأنا وحق عدبا كو جوان ماكل عليتنا بلا زمصي ስለዚህ أنا كنا ፖለቲካዊ መርሆ ኮይኑ ኣይስምዓንን ማለት እዩ ድሕሪ ሃገር ምዃንካ ዝተባቐለና ናይ ዓደባ ሕግታት ኣይኮነን ሃገር ዝመርሓ እንታይ ደኣ ንኹልኻ ዘመሓድረካ
حق القوام كل لوز بالأمنة يوزلني كل حبرة مع النزر عرأتات كخونا اللوز بالأمنة يوزلني أو خلقونا ما قد كري أوز اللي نقفتا حره مع داون تهليو مرسي جنبارات زفتح حكاسي شزفتح يكون مرسيافتي مدرخ مهلاوكا أبايتو مهلاوكا نسقالس زحاما مسقوي يسمعني مهنيات مدرخ انت عمزولو كل جزير أكندا أفتو أوريدي أو زلو بايتو مسرح كالي عليدا من قد بزيو خفتو أمو سي بايتو خان كل بورتيكوز مباركات زستناقر كنسو سلازي أب كمزيهم زأمسلو عليداتاتن أب كمزيهم زأمسلو بايتو أخيبا ناقبري كالي بايتو زودب أخيبا زودب من قصاصات بمستابقة أم تولي نقفتا علني أبرسيها زداوس بوليتيكا والرئاسات كويدوها يسمعني thank you اوكي يغني لنا نايلو مغاشانا وكيل ناي مدرخ هيكون يكون كل مليو كورات عوات اب كله تساتفونا بوليتيكا وتمكلو بذهبو نقفتا اتينا لحنق نقتل ابريتون لواني نيرو ودي ارترا غون ودي ارترا نايلو مغاشانا ما لو على حدث قولنا على ما له ما له أدي أنا انتهى قبل الليل نيرتي ودتا لوايرو أبتم على أبشديش ميتي مورات سريعهم أبدي ناي رود ماب دولة ساسي أو على أبتم في بلاي مالتي هدي إكزايل government دول كلس إكزايل government تسريع نيروني كودي نيروني إجماتيو نحري بحدش كم بحدش إكزايل government دول كلس تعني أسكتني تي وتعدي قلا زمل حقيو كن بزحنا قرأت سرعون أبتنا ديمقراطية أو أسرارها أديها تناي عاد غير كم أبديها كن ودتلاوي تراني تناي نأبو مروتنا أو أقول له كم تعبوا شيء سنزدله بزح زي زارو زنبرة الحمد لله أتون كلاي وهموك ودي ارترا ابا حنقول كاس لزي اتو كويسو تمصحف عن بوبو يلكا كتغوزو ناي قدنا يكون اب جوجل تروحي جوجل بتروحي ناي قدن تمصحف تغوزو ايكون ابت ويب سايت اتي اب جوجل بتروحي او ام بوبو يلكا وقولوا بتي دزرب صنح تغرينيا سي كتترجموا ايتفوتن بجاو ودي ولا الله أنا سمع الله وديك حمش وديك ودي الله يسمع الله انت ايوا ده الله دي انا وثيقاتو اسكم ملكتابن عند حردي الله خوينا يلا موتا جوجل بتروحوا تا جوجل كم باخذ له مال مصحف غزو يبلن نايلو مغاشانا اب جوجل بتروحوا خيتكم انبوبي انا خطرغمونه تግርኛ ጋሻ ተዛራው ሰገን ጆከር አለ አለ ባባ ጆከር አለ ናይ ሰማር ትግርኛ ናተ ባባ ጆከር አለ اوكي خنقتل افريقيا زلكم حجي خنا بي حجي هذا الله هو نابيرترا هو غورلنا اسكتا حوي برو سلام كلكم እንደገና يحوات انا كوباد زلو እቲ ነገር بيودنا فيلم سرحله እቲ ፊልም ዝስራሕ ዘሎ ብፍላይቶም ኣድሚናትን ኣብ ሶሻል ሚድያ ምስኣቶም ትራኸቡ ዘለኹምን
بأخذكم جري بسرح دلله بالأمة دلله هجي صم حماق نعم نقف يكون دلله تنقف كله خلي جن حدا سب أبوليتيكا مس أدميهم لكات ثانيهم مس يوم انتيناتهم ريزالت نيرو هجي تلا بايروح سوري سي تمالي أب ماشو متزارب على لنا أب ناس تسفلت أو انتايلنا أب ناس النت مسكونة أب السودان كبابي 8 نبومو خانة تقال حرنة إرتراس نبهزباو جنبار كلها اتكابلو إلنا نعم سلام وكيل لنا إن رجسنا خيرنا أم ناس النتيجة زغل وتسيتن نبي نيرو نبي سياس نيرو مني واد بالله سمعي ولا كو أبي راديو تاش موسيقى كندك كل تسلست أغنى زجبرت يتزارب دلوخان مخنياتو أنا كم بتعاقمي وأنت يوم كابي يوم أي تصبحون كم زخون تبوليتيكان إيرترانو شو بعاقمي عب سلطان نبرسب كميو زخ خمينيرو الكام سرعة يوم ناتين تاشمي بلوم قدامنت حدا سب أبوليتيكاتو بو فرس أفيو دت فوق مخنياتن دبدلو بدلن اقرا هاي بلا خمي يجرب سلطان مس ذات واي كندز ودبات الله نحن خمي يجرنا نقبر اسكن نقولنا ثم نسيات سكا معسنا خنمار ابتقل قبرو كاون عوف سما ابتمصو ابتفر سما ابتمصو سكون كاني هرايلكم تقبلوا متقع تلا حوري بالو قد من بوليتيكا عالمنا بإهز بإرتراهم قبلو حطوا لنا كملوا سلو تخفى تي شنقلل ناي تاريخ قال لإرترا everything he know it كل فلت يتسبب الصحابيس عدهم كنا توكم نو على عدوتهم دي عدنا غيناتهم مرات فينا سلازي انتي اذن هيوت قداي حوت ناي تقمي ناي قداي ناي تكون ناي نفس وقف ناي هيوت قداي بهيوتنا دا تتصوت حلفه تتصوت اوكي اقرا نبل نوعيكم ندلو بمولو تقدل تات نبر بوليتيكا ني ارترا يزارب دلو واحد جي غتاش من خونو معنا حيزهم كم طاوي يدلهم سلازي انا تايد زلني بمولن ميداتات بفلاي بالتوك زلخم روم توتسيتنا حلف نراي حدا مص سب كل بلا كل بلا اوكي سلازي حواد حدا سب ابوليتيكا كمصانا انكل خاب حجي هو ايو what is ناتو باك جراوند انتاي شو اتم كل زبلو بو خطفيهم حجي تلا بايرو كابون كابتم ناتو زنبرو حد 10 سبات مصيم حنت خمسه كيدم غبروا مخنياتو تخالو دبات ناتو زارب كل سمعوهم حجي تايدات حساب مسخونكم تماشات يركم دي غلطم صود لهم اي تردانا تماد من عفهم يتحطوا وي بزخونه ነገር ነትሰብ ኮለል ከተብሎ ከስጋዕ ማዓስ አንሳሞ ኩብራው አብሪቶን ለቧን ንዓና ሓቲትካ ክትረኸቦ ትቀል መልስ የለን ምክንያቱ ንሕና ከመ ማሕደርቲ መደብ ኣይኮናን እስኻ ሓሳብካ ሃብ ጋሻናኻ ኣስተምሮ ሂቡ ኸይድዩ ንግድን ኣይኮነን ክምልሰልካ ኣብቲ ዝፀንሐ ሪቶ ተዘይብልካ ነዚ ሕቶኻ ኣብ ካልእ ግዜ ከተቕርቦ ትኽእል ኢኻ ነቶም ስብሪጋት ገድፈሎም ፀገም ኣይኮነን እንዳተረርና ክንከይድ መታን ጋሻ ናቱ መደብ ወዲኡ ኸይድሎ ናትካ حبيبي اذا كنا ادمين حبيبي حوالاتي انسى انا سمعك عند ادمين دي يكون اذا جزا اما حضرت له كل اللي هو ادمين اما نعم حبيبي نعم حوالي حدا قفتم بساعتي نايز جزاها لك ادمين نسخان ادمين حدا معرق استايلكم نتي زمت استمره حجي نات كان عفيتنا ادمينات انا قبليو ግን ኣብ ካልእ ግዜ መደብ ተገበርካሉ ይሕሸካል ነዚ ናይ ሎም ሓትዝ ነበረ ኣስተምሮ መታሪቱ نعم حبيبي حويناتي كاي غريف كادليت كبر دحن زكون عندي تردانا كوتاشمي اوكي بدو فند حيل منسه بدو فانا كل سولو زي تملو سولو كاي زغباكم نو ማለት እዚ ኮ ነቲኦም አብሪጋ ዘለው ናብ ካልእ አርእስቲ ከእቶም አይደለኹን حساب زلاتو رئيتو يجو خور تتصبيو كاون لعل ግን ነቲ ናይ ሎሚ ዝነበረ አርእስቲ ኣብ ካልእ ክኸይድ አይደለኹን አብሪጋ ለው ማዓሰብ ኣብኡ ከአም ኢዶም አልሕሎም ደለው
سو كزبارق ايدل خون سلنسو قال مقدم تيو كزبارق اصل الدليل ذات واي هاي تحزلي نحرك ستاي كوينو حصار ملسيبكا انت تصمت عنده لا انت يمسلك حيل ملسي دلاينا نمص انتي مخفي كاتولو عدلي وسمع عدلين كا صلاح يلو وصخاب تاي كندز تقاواطرلو مو حتى حيتك كل سول نيركا سلامتاي تمصوم كلل تبلونا خمس تغبرونا غلمل من مسايل ودي وطيتو زمصل يخي تغتيرو علابتي سمر حدا دي والا ابتنا سول دي ابتغتري يغتر لذي كيد والا تفلت كتبلو نيركا انا ولا انت بزح خلل ساي نورني لا سوري معنا يلاوا اغازيت جيغا يكونن ولا حدا زخونه سبكم زحاتتلو زمصيم تشيلو زغزا انتاي محمامكم سمعوا يدلهم تغدفو انتاي مو سومتم صوم غلمله غله يمصا سومتم صوم ديلهم افلي بعلغታት افلي هاغراوي كبرታት ዝብጥሱ ተምጾም ديلهم ናብ ኒክኔም ሓቢኩም ሶም ደይንኩም ነዚ ደንበ ተቃውሞ ኮለላ ቢልኩም ማን አለዲ ማን ዓገብ ዝበለ ሰብ አለዲ ተኸትኩንቱ ቢኹም ይሽተሓድሩሶ ነትም ምሕዳርኩም ግን ዝተዛረቡ የለን ብጭቅልኩም ካይ ተዛረቡ ነው ኣብቱም ምሕዳርኩም መንኮንኩም ክትምልሱ ሰባብዚ ዓቅሊ ጌሮስ ስለስተጻወረኩም ከምስተምጽልና ይምጹ አይኮነን ዚያቶም ሃገራውያን ካልእ ከማል መጻሉ ካቤቶም ጾም ሓንሳብ ኩታ ሸፊንኩም ጾም ሓንሳብ ባድላ ኣሲርኩም ጾም መንም ታወት ምዃኖም ኣና ይፍለጡ ናባኻ ሓይል መንስያር ታንኪዩ ክብሮም ታንኪዩ ንሕና ክሳብ ናይ ጋሻና መደብ ናይ ሎም ዓንቲ በአኽብሮት ውን ነቶም ተሳተፍቲ ክንሕስ ማዕረ መሰል ክወሃብ ነቲ ተሳታፋይን ኣሳታፋይን ካብ ዝብል እዩ ጽቡቕ ኣለኻ ከዓ ስጉምቲ ክወሰደሎም ዝግብኦም ንኸምኡ ከዓ እዩ ባባ ፓልቶግ ነቲ ስጉምቲ ክንወስደሉ ንኽእል ዓይነት ጠያይት ሰሪሕልና ታንኪዩ ኣነ ናቐፌታ ክህልወኒ ይኽእል እዩ ዳትዋይ ከዓ ብሓንሳብ ስለ ዘለና ኩልና ከዓ ነቲ ጉዕዞ ጽቡቕ ስጉምቲ ተወሲዱ ኣይተሓዙለይ ግን ኣነ ብሬጋ ዝመጻኹም ከኽብረኩም እየ ካብ ክብረት ንነብስኩም ተሓሊፍኩም ካ ማለት ዝገዛ ሁሉ ትዘድሊ ስታይል ሙሳ ጆከር አላህ ተኾንካ ጆከር ባባ ጆከር ወይ ዩኒቲ አብሪጋ ዘለኹም ባበጃኹም ሓግዙና ምክንያቱ ለህር ቀይሕ አልዒና ኦኬ ጎን ሓሙሽተ ክሳብ 7 ደቂቃ ኣለኩም ኩላ ሰብ ተሓተና ላ ታይም ሊሚት እንታይ አብሪጋ ስለ በዚ ሓደላ ሓሙሽተ ክሳብ 7 ኩልኩም አብሪጋ ዘለኹም ርኢትኩም ክትቡ ብስነ ስርዓት እትገዛ ናይ ሎም ዓንቲ ዝነበረ ኣስተምሮ ኣኡ ርኢቶና ለባና ክንብ دحر كا نعدمنا دحن أوفنا. أوكي. أنا كنت نايودني هون مالتيو. مخناتس أي نبركون أي سمع هون مالتيو. حكي نمزرع انتاي يهبو أي سلازيس بزح كومنت زوهاب بويني بالليل مالتيو. ما مالسي أبزي سب قاشاموس يخزارب كلسي نتازلات عقمي نتازلات تخلط موفايو مسكانا زقباي مالتيو تحجز هو حساب تقبلون كله تعيش مخون خلنديو جن نحطه خاص اللي زقرب نتحطه ملس بدحريها كومنت تهب مالتيو حجينا دي نتخو كمورزو عليه كنت مسقط تخليها تقبلت تخليها كريستايس كنت قبرت تخليها نسي جن كم قاشا متأن أبزي متيسو ممسو مسقانا يقبو مالتيو زي مستدق أي تحسب اللي ينتخون متشم يا حوات أنا بتي بس أخلو ملسخ هب متعرشة سميع مالتي كلت بدع غلطة نطبتات يا خزارة من الله سالسيتي وين مالتي حدي تا قداميت نطبي خزارة بالله دل انت بزعبا منقستي عب سدة تبل مالتيو منقستي عب سدة انت زي سرح ناسي منم خنصرحين لنا ويكا قنبلاين لنا زبل مجلسي وين وعيلهم خون غيلهم قبل سلسمع هو مالتيو حتى انا كري اخل اخو خاني ما كم سبنا ناتو ونديو زي سي انتاي مسلال لو ما يعدهم دي عقمخا متقار كوينو سمعني بتحدى قص اخري اخلهم بتخال خاني نتي قالسي دي ملكعو دي مودان خويني سمعنا مالتيو يحوات كلها انا تنفلط عينا أبدأ تعكيبنا كمان كنسرح هيك علنا نزخلو قعزوتات تجبره بودبات تجبره بمحبرات تجبره بخالق ولا تبحالتو كنو بعلو مالتينو
حبيرنا خنق علس ابزيك نقولوا لدرجه ابزلنا لسعسي حجي ناي سدت منغستي زبل حساب منطوسي اي مالس ناي حق honestly اي تردأن طراي زيكونسي نمتاي خزلعل زبل حتونا لن مالتي حجي تسرح نجر خنسرح سلازيك على ناسي عبي نجر محساب سلاز حسبنا سنقالس علينا غيرنا نفسنا خنوس دينا خنوس دا مالتي خناتو اب سدت منغستي عبي نجر خايو نسمولا ديها منغستي ناي منغستي ستراكشر ها منغست لو ختبل دي زدلا زلس والاس بجبر بايتا وريدكا سريحا تقاليشكاس نتي زلو نجر ملواتيو هذي العوق تقبر نحد اخون كاخاني انتي كبركم زلوها كلنا نفلطينا نقبر قنا يكعلنا مالتيو نعزراي جوعات العمل دحرنا تنت كمان سي هتوتر تعشمي تمكرو اينو سازي امتاي كنتات لنا كمان حجي نتخبر قبو مبار قديف كاسي ازي كمزي عبيتي حسابات امصيخا نتي دنبتا عموخون ولا نتقلاساي مالس بقل تعشم اتا كوين يسمعنا مالتي مخنياتو مجمريا حدا مالس منغستي وي زي حجي ناكزايلز بحال زلو منالبات كم فريز اب عالم ترعين بمخنياتو ترى يخون خيل اندي خال الله زي نوح منالبات كان لك زارو ولا نخيل بخون مالتي قل انا مجمريا تمثل لجيت ميسي ايو حدا منغستي سي كم منغستي legitimacy نخلو كهلو الله مالتيو حجي ازي دنبتو عومسي اكب الكاب كربعه مالسي توصل سواتكم كابكو ناي سدت منغست سريحنا خطول تخيلي خا مالتي نو بكل ملكعي حدا ولا بقبراونو تطراجي كونسي بعد لاين نو انتي مالتي ناي سدت منغستي بخم يخخعي انت خقبر زبل حتى الله مالتي نو تم حجي ولا يحجوز زبحالو علي تبقى هون وتم نودبات يعيبا مالو زبحالو كل غزي نزارو اينو لا تعلون حجي نسخا منغست تبهل كاب دغ قوم كاسي لجيت مسي نا حزب تركبن ناي كالوت حجزات تركبن سي يزي حجي اي ثينك مالسي ديلعاتو زحازه خوين يسمعن مالتي نزي زخون اذن خلونا يبلنا بعلا يعني تخنقبرو نقباو خنقبر كنكئل لنا مجمرا خنقبرو نقباو خاني تطراينا لاي مكتا خنفطر يزلنا ننحدينا متئممان زي حجي كونفيدنس بيلدينج كنقبر كنكئل لنا موفمنت خنفطر كنكئل لنا بالاي زي حجي نتي زفطر موفمنت داي بعل خالق ملكعات حجو زيناتو تعشم زوسد كوين يسمعنا مالتي سلازي حجي كبزي عينت حساب تعشم مقبار سي ورزو وايكونن بحلايه بعيني بوليتيكا خري اخلو مالتي حدا نسي دين بزي زودع نغير ايكونن سفيح سلازخونه كال غزي خنبلو سل نخلنا تنغزي كيودع مالتي كالاي تغرمن خاني بوليتيكا مالسي سي بعدي توديبكا يو قم نجر سرح خايبل نير مالتي نو حجي حدا ناي مالسي عبي ناي بوليتيكا سبسي بوليتيكا مالسي هاغرا بوليتيكا مالتي نو تي كونسبت ناي نيشن ستيت مالتي نو حجي ما بقول مننا نعرض عدوه كومو زبل 5-6 كفال زلو ارتيكل حساب حج بصح له مودا خبان عوين نلو يس بزعما بوليتيكا خدحسب نحن كاغد بعد توديبكا نحس قاليش كاخا بوليتيكا صرح تخيل زبحال كن لا بحق زغرمي اكشوالي كم بوليتيكا مسارح لكا مدرخ وصيخا تزاربلو مالتي نو كال ايكونا نحجي نمتاي بعد زي تزارب كال حتو خال ايكونا يحوات حساب وامو بهاجر درجة البوليتيكا أساسيرنا حبيرنا هناك على سايك على نسلزخون ناسي سود عدخا تودبك تودب مالتي انت عيت مستعدخا زودبك ود عدخا سلزخون ديو واي اما انا عد بوليتيكا خد عبيت خيد عيفلط واندب انت عد بوليتيكا انا ما يبت بوليتيكا كوالا انت قال الله بوليتيكا الله كما عند بلت كويت خينا بيعت ودا ازيا سيزي ايتو قالوس خوين يسمعنا مالتي مخناتو تعدخ عني اكل تبسلست محبر كتكفافليا ما يبت مالتها حتى ما يبت كان فعنا ولا خدا مالتي حجي انتي كنصرح زقبعنا انا كنصرح زلنا نبري او هذا دبا ببوليتيكا كتكبس بهاجر او حتو
ክክበካ ስለዘይ ከዓለሲ ናይ መንነት ማለት ዓዳዊ ዝኾነ ስምዒት ገርካ ተዓሽም እዚ እኮ ማሕበር ምትሕብባር ወይ ከዓ ናይ ዕቁብ እኮ ኣይኮነን እኮ ብዛዕባ ሃገር ኢኻ ሕጂ ስለዚ ምስ ወዲ ዓድኻ ተኣኪብካ ሕታ ኤርትራ ክትፈታሕ ኣይትኽእልን ኢኻ ይሕዋት ኣብ በዚ ክንዕሾ የብልና ናይ ዕቁብ ማሕበር ክገብር ይኽእል እዩ ምክንያቱ ነተዓዲ ትምልከት ጉዳይ ከም ትኽእል እያ ብዛዕባ ኤርትራ ፖለቲካ ሓሰር ኮንካ ግን ኣብ ዓድኻ ተወዲምካ ዝበሃል ነገር ቋንቋ እዚ በቃ ናብ ጋሪዮሽ እንድሕሪት ኢና ንምለስ ዘለና ኮይኑ ይስምዓኒ ማለት እዩ ስለዚ ከምዚ ዓይነት ዘረባ ናይ ብሓቂ ማለት የሰክፍ እዩ ማለት እዩ ኖ ካብ ከምዚ ማለት እዩ ካልኣይ እቲ ነዚ ክልቲኡ ዝጠምር ነገር ከዓ ማለት እዩ ክልቲኡ እውን መግለፂ ክኸውን ዝኽእል ማለት እዩ እቲ ፖለቲካ ማለት መንግስቲ ኢን ኤግዛይል ዝበሃል ነገር ማለት እዩ ሕዚ ዓባይታ ዘሎ ሪያሊቲ ማለት ነው ክውንነት ናይ ደንበተ ኦሞ ናይ ኤርትራ ኮኒ ኩላና ንፈልጥ አንዲና ግን ማለት ጋሻ ኮይኑ መጥኡ ስለ ዝነበረ ንዑ ጥራይ ኮንኩን ዝብል ዘለኹ ይተሓዝለይ ንዑ ዝወቅስ ዘለኹ ይመስለኩም ሕሩይ ምንቅስቃሱን ሲ the sense of reality quite the essence actually no it እንትይነት ናይ ደንበተ ኦሞ ክሊርሊ መግለጽ ኳይ ሕጂ ማለት ሕሩይ ዝመርሖ ውድብ ወይ ሰልፍሲ ክንዳይ ኣባላት ኣለውዎ እንታይ ዝሰርሕ ኩሉ ታሽም ክትብል ትኽእል ኢኻ ማለት ክትብትን ትኽእል ኢኻ ማለት እዩ ንዑ ጥራይ ኮንክ ዝብል ዘለኹ ስለዚ ሕጂ ሲ 3-4 ሰብ ኮንካ ውድብ ኢልካ ኮለል እንዲሁ ፀኒሑ ሕጂ ሲ እዞም ኣብ ሓደ ውድብ ኣብ ሓደ ሰልፊ ኣብ ሓደ ምንቅስቃስ ዝነበሩ ካብ ገድሊ ትሕሽካ ማለት እዩ ሓቢሮም ከማን ክሰርሑ ዘይከኣሉሲ ሓቢሮም ምንቅስቃስ ክፈጥሩ ዘይከኣሉሲ ሕጂ መንግስቲ ብኤግዛይል ክንሰርሕ ኢና እሱ ስለዝኾነ ደይኮነ ብዓድኻ ተወደብ ዝበሃል ዘሎ ሓቢሮም ክሰርሑ ስለዘይከኣሉስ ናብ ዓዲ ይኸዱ ኣለዉ ከማን ሕጂ ሲ እዚ ሲ ስኢሉ በቃ ሕንጅጅግ ዝበለ በቃ ዋላ ተዓሽሙ መትሓዚውን ክትረኽቦ ዘይትኽእል ኮይኑ ይስምዓኒ ማለት እዩ ንዓይ ስለዚ ሲ እዚ ከምዚ ዓይነት ማለት ሲ of course ሰብ ርእይቱ እንዲሁ ሓሳቡ ክበሃል ይከኣል እዩ ግን እዘን ክልተ እዚአን መልእኽቲ ሎም ዝሰማዕኽዎን ሲ ናይ ብሓቂ ሕዚነና ኣነ ሆነስትሊ ምክንያቱስ ብዓድኻ ደቂ ዓደይን ኮይናስ ሕቶ ኤርትራ ክንፈትሕ እንታይ እዚ እኮ ንባዕሉ acceptance of failure እኳ እዩ just no ንምንታይ ኢና ከምኡ ንገብር ዝብል ሕቶ እንድሕር ሓሲብካ እኮ በቃ እኮ ማለት ሲ እንታይ ኢና ኮይንና እዚ ኩሉ ሃገር ንምምፃእ ተቃሊሽና ኣጣልጠፊና እንደበረኻ ኸይደ ወይም እንዳባገር ማርያም ጠምዮም ኢለዶ ሸቅለ ኸብልዖም ኢለ ወፅየ just no ዝኩሉ ዝሓለፈ ቃልሲ ዝኩሉ ሰብ ተዓሽሙ ዘበለሲ ናብ ከምዚ ዓይነት ተሓሳስባ ክትመልሱ ናይ ብሓቂ ዝሕዝን ማለት እዩ ስለዚ ሲ ንሕና ክንመርሕ ዝግባዓና ሓሳብ ኢኻ ዝመርሕ ሓሳብ ከዓኒ ኣመንጭና ኣብ ሕብረተሰብ ክንዘርኢ ዝግባዓና ዝብል እምነት ኣለኒ ማለት እዩ ስለዚ ሲ ሕጂ እቲ ግዜ እውን ስለዘየለ እዘን ጉዳያት እዚኣተን ግን ናይ ብሓቂ ስለዚ ተንከፋኒ ኣልዒለ ዝዛረብ ዘለኹ እምበርቲ ዝሃቦ መግለፂ እውን ስለዘይሰማዕዎስ ብዛዕባ ኮሜንት ክባ ይኽእልኒ እዚ ግን ዓብይ መልእኽቲ ስለዝኾነ ናይ ብሓቂ ይሕዝን እዩ ንዓይ ማለት እዩ ከምዚ ምስማዓይ ዝኾነ ግን ሓሳብ ስለዝኾነ ሰብ ከዓ ሓሳብ ክገልጽ ይኽእል እዩ ግን ብኸምኡ ንሓስክዎም ማለት እዩ ኣነ ኣይተሓዝለይ ኣሕዋት በቃ እሞ ኣባላሽየ ተኮይነ ስለዘይሰማዕኽዎ ከዓኒ ኣይተሓዝለይ ግን ናብአን ጥራይ ክምርኮስ ከየባላሹ ስለዘለኹ ናብ ገለ ከይወስደኩም ከዓ እምበር ብዙሕ ዝዝረብ ነገር ኣሎ ማለት እዩ ብዙሕ ዝበሃል ኣሎ ታሪክ ስለዝኾነ እንድሕሪ ተመሊስካ እንታይ ከመይ ናበይ ገፅ ስለምንታይ እዚ ኩሉ ዝበሃል ዝነበረ ብዛዕባ ኢትዮጵያውያን እዚ ኩሉ ገለ ዝበሃል ዝነበረ በዓል ነገር ኣሎ ግን ካልእ ግዜ ክነናድየሉ ኢና ድሓን በቃ ግዜ ይድለዮ ንሱ የቐኒየለይ ኦኬ ታንክ ዩ ዶክተር ዩኒቲ ጋሻ ጥራሕ ደይኮነ ዝደክም ኣመሓደርቲ እውን ደኽሙን ዶም ኣብ ግምት ከእትዉ መካን ያ ጀማዓ ጋሻ ጥራሕ ኣይኮነ ዝደክም ንሕና እውን ደክም እንዲና ጆከር መፂኻ ኣለኻ ጆከር ፀዊዐካ ነይረ ጎን ጆከር ኣለኻ 5 ክሳብ 7 ደቂቕ ርእይቶ እንዳኣኹ
معكم زاريقا كذا اوكي ميتشم انتاي زبالي انتاي كاب كونس انتاي زبل كويني يلوما مجمرياتي ناي سدت منقست زبال قد محجي جميلهم نيروم حتوتات حتيتهم قبل سوى زي كل يوم قد انتاي كمالي ناي سدت منقست قبر الكازي كونسي كتمال اوز قد باكا نقرات اللوو أمالي كادي خان نزبل تقن نزي مالكا اتغمس أكاز اللو حتوتات كتملس كيف بقعات اللو دو نزبل يلي سلامتاي ندت منقستي إلكا خزربن كله تي كتمالو أوزلكا هزبين نفسو خطرنف حيالنتكا درقاقسكا بخالوات هاقرات وانت أماننتن بالنتن كركب سنة زقبو كل كتم مالو زل كان مجمرة كتم مالا لك أمالي نادون زبال كم تحونا حوص اللي تزبل نمرة نزي تمال هيك نكبر الكا أعتقد نحجي غزز الرب نمرة انت ناي سدت اتي ناي سدت منقستي انه فترة لكيدان كون اي كل نيويم انت اتناي سدت منقستسي اتخيدان زدليو خد قلقلي زخيل مبركاون نيو خيدا سلازي اتناي سدت ناي سدت نعوز وكلوا نعوز مصلو نعو كمرحوا زغول اللو كمرحوا انت دخونا كابت تحتي عبتزلع على درجة السقاقرية تبل سلازي اللخا عبكن بز تحتوت كل من راح زلوا بزلع على ووتي كل من راح زقبو سلازي زي اللو نقر كن فتر كن قلطمطم كلبت كرناتو ويلو إذا سلازي كمالا زقبو مجمريان مالا انتا يوم تم كمالو زلوهم تخوينو نقول له تهزبي كوكلنا يخيلي إلو زتقبل كاني زد مسأل كاني كيخد كونا لك الله وامضام تلك يملومن زي باللوم قا قدموا حاولنا حاول سنتي يقول قلصم نيرو يلون زي مالك هاي زي بالكخاني ناي سدت ما كتقبل يدخلني هذا كابتو يا قدموا حنتي ناي مترشتان زلات النريتون تايا أباهون إيدي العينة نيري سلام انتهي نزل دلوا تقاوم تسي بزادلين بفلالاي زخوانا نقرات كقومان كاللواسي ناتن دخمتا دي ويسنا إثيوبيان زبهال كل يوم عادمي جين انتايو تقوم نقر اتملت انتايو سمعنا يوم تايو قوام تلزيبلنا قوام نابنا تابزباو قنبار ممرعي نيروهم ويكان هاي دباوي قبعتاتنا قبر ممرعي نيروهم أبتقابلو عليه تراكم نيروهم ممرعي نيروهم نتو ممرعيتات كي بقبو نزلية هزبي نحططات هزبي زملس دي نيرو انتو زملكم ملس علو سلازي ولا عجبون قوام من تقبرنا نتقوام كم زون نحنا عبد اليت نادنا قنوم علون نخل بقعت قالوا نادو يلين ينزل سيدو سلاز قبرك يكون هنا بالنت قوام سلاز زي بالله حقر زي بالله سيستمع قوام درقر تلطلنا بالك خيدي قوام كم قبارك في التحديو ناتج قبر زلخا قوام مستين عوز تكم دي ويسنا عخاز تكم كالو ويو نزبت توتات كمان كملس زلو ويو سلازي أنا عايز رداني ودر زبالة أو قمتي جوتون تايو قوام مستيناتنا عقمي زخيب انت دعا معمولات كنا معمول قوام نتشقراتنا مقدس خبطلناني كل قطاط رزخلناني خونا له انت زي كوينو كالوون ناي كالوون صحوفات تمسيكا درعكا درارعكا مسمساكا كابون نيو حزب زي ردو ديركا نحزب شنقل التبلو مسرقين هاي كون بوليتيكينيا تاتيكو
ስለዚህ إذا قوام يكون شجرنا نحن كنقالس نايكعوف مقدتاتنا أتصارينا كنفلطومن كنمهرومن كنقطعطرومن زخلنا عمي جنا أيتتريين الله كتابي ስለዚህ እሱ ውጪው ናዓቅል ጽባችሁ ኢትዮጵያ ዶ አንድነት ዶ ገለዶ ዝሁሉ ዝባል ዘሎ ዓቅል ጽበት ስለዚህ ካብዛ ዓቅል ጽበት ክወጽ እንተዳኾናኻ ኩላቶም ኩልና ክጥርንፍ ዝኽእል هذا ሃገራዊ ቃልሲ ክህልለዎ እምበር እዚ ወዲ ዓዳይ ወዲ ዓድኻ ወዲ ኣፍራጃይ ወዲ ቀቢላይ ዝበሃል ቅድሚት ኣይሰደናኒ እንደገና كنت زلاتا أما كلا لك ما تاخذ خلنا نقولكم يكني اللي ميكروفون عادي قال Thank you, Joker. Hopeful, I think Bashai Allah toka kubrahona Bashai. Go on. Okay. كنا وعلكم نوع عتاتنا أنا كان مجمر تخصع مودعتا بملوس لسه معكو أبحثتاتي بتزقبو أب تاريخ أغميت اللي قد ممحتاتي حثتاتي كحديثي ومالتيو تاريخ بنسأل من دق سرح يكونن نفسه كفسب قالوا تاون أو تاون شنخ اللو مالتيو كلها أنا تعاقن جن ويتعينت نايتي جيجا يكون نايتي صدبق كفر عليه خير ما راح تزقبرو جيجاتات كابترا تقادلتي يكون حزبي تزقبرو جيجا كفر خيري مالتي مخنياتو كواليتيتيفلي كلتي استفل عليه يكون بعينت حريد ما ملوء موالو أب ممرح زحلوفه يخسف عجها ممرح زركب سبي كاب منالبات ناشم قلنا خون خيل ويون بافلطو خون خيل بزح حتوتات بشفف يحلف نيرو مالتيو سلازي حتتي زي كعقبو يخول اليوم اذا حدا خاف يحشاو نقفتا ناتي مالتيو كاو حالفو جن أنا إذا تذكرت حدا جنبارن بارتن إلى يونيري حزبي يشجر سلسلة حالي كلها أنا نزنقعنا كخون يخيل مالتي كالاي اتي عم مدرخ متاو كان تاي مخنياتو نودبكا بخالوت كم زبرح غيركا نعم مدرخ اتيخا ابالنا بوردخا نتينات كامد جلس معك الوكال له ناب حدا ودبا ناب حدا متخاب كتكيدسي جلس معك الوكال له انت يمتم نعا درخا الى زون بزخون يكون ነገር يتاخخوا تاخخوا ቅርጻለሁ አቦም በራለሁ ወደብ ስለዚህ ክልተ ወደባ ይገብራሉ ማለት እዩ እትናቱ በኻልኦት አቅሚጡ ኣብ ካል ቦታ ኣትሎ ማለት ድርብ ጉዕዞ ክትከይድ ኣይትኽእልኻ ማለት እዩ ስለዚህ ቃል እሳይ government in exile ዝብልዩ እዚ ቀደም እዩ ጨርሕዎ ስለምንታይ ክሰርሕ ኣይከኣለን ምክንያቱ ዘየለ ንዑ ዝኸውን ዘራርባ እንታይ ማለት እዩ exile ከብረና ዝኽክር መኾነስ እንታይ ስለምንታይ ከይኽታብ ሕጂ ክስራሕ ኣይከኣለን መሰረቱ እንታይ ክንሰምራ ኣይከኣልና ዝብል ሕቶ እዩ ዝወልድ ማለት እዩ እዚ ስለ ዝኾነ ድማ ሸንኮለል ክንብል መዋእልና ንኸይድ ኣለና እቲ
سخا ክትኣቱ ከለኻ ንዓዲ ንኸይድካ ኢልና ኸኣና ማለት እዩ ነስመራ ክትኣቱ ናብ ሓደ ዲክታተራዊ ስርዓት ክትኣቱ ናብ ሓደ ውድብ ክትኣቱ ብሕድሕድ ኩና ጎጎካ ውድብ ክትኣቱ ውድብካ ሓቂቕካ ኣብዚ ሕጂ ዘሎ ደንበ ተቃውሞ ግን ውድብካ ኣወንዚፍካ ሓቂቕካ ከማን ኣይኮነን ኣወንካ ናብ ስምረት ኣብ ሓደ ፅላል ንእቱ ክትባሃር ከለኻ ግን ውድብካ ፍኒና ክሰርሕ እዩ ተንካ እዚ ብሓቂ ርሑቕ ከም ምዃኑ ካብ ስምረት ኣብ ግምት ክንእቱ ኣለና ኣብዚ እውን ነዚ ሕቶ እዚ ብብቕዓት ክምልሶ ኣይከኣለን ማለት እዩ ሳልሳይ እቲ ሓምሻይ ወላ ገለ እቲ ናይ ሽዋ ጉዳይ ማለት እዩ ማለት ኢትዮጵያውያን ሲያም ሓሩ ኩኑ ተጋሩ ንሽዋ ንኣዲስ ኣበባ ንሽዋ ንኣዲስ ኣበባ ጥራይ ክሕዙ ይቀዳደሙ ዝብላ ኣዘራርባ ሳብጀክቲቭ ኣባሃህላ እዩ ውድባት እዮም ፖለቲካዊ ስልጣን ናቶም ከዓ ምምሕዳር ኦብጀክቲቭ ኣይኮነቲ ስለዚ ኣዲስ ኣበባ ንምቅዳም ተንካሎት እንታይ ክኾን ከመይ ገይሩ ራእይቲ ናሽናል ሪኮንሲሌሽን ክመጽእ ዝኽእል ሃገር ክመጽእ ዝኽእል እኮ እቲ ምዕባለ ናይ ቁጠባ ይኹን ኩሉ ዓይነት ወላ ትምህርቲ ድዩ ሕክምና ድዩ ከምቲ ኩሉ ሸዓብ ዝንዛረቦ ትዝክሩ እንደርኮንኩም ናሽናል ሪኮንሲሌሽን ማለት ምምዕራይ ናይቲ ህዝቢ ዘለዎ ደረጃ ምዕባለ ምግባር እዩ እቲ ህዝቢ እኹል ሕክምና እኹል ቁጠባ ስራሕ ካብቲ ዘለዎ ደረጃ ሓረስታይ ድሕር ናይ መስፍና ካፒታል ደረጃ ይበጽሕ እሞ ጥዕኑ ሽግራቱ ብዛዕባ ሕክምኑ ብዛዕባ ደሞዙ ይዛረብ ማለት እዩ ሓድነት ይቀራረብ እቲ ህዝቢ ማለት እዩ ስለዚ ኣብዚ እውን ኣይተመለሰን እቲ ዘለዎ ክትጽበዮ ትኽእል ተመክሮን ዓቕምን ክምልሶ ምተገበአ ነይሩ ማለት እዩ ካልእ እቲ ናይ ዓዲ ዝበሃል ኣዘራርባ ኣቐዲምኩም ክትዛረብዎ ፀናሕኩም እዮም ኣብቲ ኮንስቲቱሽን ናይ ኤርትራ ክሰርሕ ደይከኣለ ዘሎ ክሳብ ሕጂ ዝወፀ መሬት ናይ መንግስቲ ኢሎሞ ማለት እዩ መሬት ናይ ዓዲ ኸውን ኣሎ ልክዕ መሬት ናይ ዓዲ ኸውን ኣሎ ስለምንታይ መሬት ናይ ዓዲ ኸውን ዘሎ ኣብ ኤርትራ ምክንያቱ ትቁጠባዊ ሰረት መሬት ስለ ዝኾነ ነቲ ዓዲ ዘሎ ህዝቢ ካልእ የብሉን ናብ ሸቃላይ ናብ ኢንዳስትሪያላይዜሽን ዘይተለወጠ ህዝቢ ስለ ዝኾነ ሕጂ መሬቱ ከተግድፎ ኣይትኽእል ኢኻ ስለዚ ዘይ ግዝያዊ ማለት እዩ ዘይተበፅሐ ደረጃ ምዕባለ ስለ ዝኾነ መሬቱ ነቲ ሓረስታይ ናይ መንግስቲ እዩ ክትብሎ ኣይትኽእል ኢኻ ብኡ ይዝና ተራ ኢንዳስትሪያላይዝድ ኮይኑ ኩሉ ናብ ሸቃላይ ተቀይሩ ማዕቢሉ ተሃገር ግን ብድሕሪኡ ካልእ ደርብታት ተፈጢሩ ስለ ዘሎ ካልእ ደረጃ ቁጠባዊ ሰረት ተፈጢሩ ስለ ዘሎ ሽዑት መሬት ናይ መንግስቲ ዲኸውን ወላ ገለ ዲኸውን ሽግር የብሉን ማለት እዩ ሕጂ ግን ከምኡ ክትገብር ኣይትኽእልን ኢኻ ስለዚ እዚ እቲ መሰረታዊ መልሲ ነዚ እውን እቲ መሰረታዊ ሕቶ ብቁጠባዊ ዓይኒ ኣየበሎም ጥራይ ብናይ ሰረት ትውልዲ يقوليسوا مالسي ودا عدمن مخانكا قال ازي قاليسوا انبر بقطباو سرت درجه سلازي قالسوا ازون اعقابي اي نبرن مالتي قال اب قدام زلنا حزبي اب عد زله حزبات نتي خناتات نتي ቀይርካ ካብቲ ናይ ወለዶ ከምቲ ጋዜጥ ትብሎ ነበረት ካብ ናይ ወለዶ ካብ ናይ መስፍናው ሰረት ቀይርካ ኣማዕቤልካ ዲሞክራታይዝ ጌርካ ኣብ ዓዶም ተኣኪቦም ልካ ስለ ዘለው ኣብኡ ክስሩ ዘለዎም ክመራርሑ ከም ዘለዎም ክትገብር ትኽእል ኢኻ ዛዕድ በጽሕ ኣብ ግዳም ዘሎ ህዝቢ እንታይ ንግበሩ ንኣብነት ኣነሲ ምስ ወዲ ዓድ ሸረፎተን ድሕር ኮይነ ክውደብ ከምዚ ኢሉኒ ዘሎ ክራኸብሲ ወላ ሓደ ወዲ ዓድ ሸረፎተ የለን ኣብዚ ቫንኮቨር ወላ ሓደ የለን ካበይ ካብ ካልእ ከተማ ዘሎ ወዲ ክደዋወል ወላ እንታይ ክገብር ማለት ስለዚ እዚ ባዚ ዶን ነው እንታይ ዓይነት ኣተሓሳስባ ከም ክርዳእኒ ኣይከኣለን ንዓይ ማለት ስለዚ ንሕና ከም ኤርትራውያን እወ ሰረትካ ክትነግር أبي عد خاخت نجر ولا شجرة يكون ننجر هنا ولا ون بتولدي عد أهلها بس مرة ولا تجروا يكون ولا جابانا وخم تقول شعر لكم ولا سودانا وخون أبي إيرتران دحري توليد كأبي إيرتران دحر نوح عمتات جيركا ود سمرا خون ولا ود من دفرا خون إيرتراوس لزخون كا كتنجر تغيلها ولا حنت أنا ود سمرا ود من دفرا يتبل عد خا أون دحر كوينه
ውድ ዝኾነ ቦታ ናይ ኤርትራ ክትጠቅስ ትኽእል ማለት እዩ ናይ ግድን ኣይኮነን ናይ ትውልዲ ሓረግ ክህልወካ ግን ንጹር ተባዕ ኤርትራ ቆንካ ንኤርትራ ጠጠው ክትብል ኣለካ እዚ እቲ ሪኳየርመንት ክኸውን ዘለዎ ማለት እዩ ስለዚ ኣብዚ ወዳድባ እዚ ኣቐሚጥዎ ዘለውን ትክክል ኣይኮነን ብዙሕ ሕፅረታት ዘለዎ ነገር እዩ I think reconsider እንተገበረ እዚ ነገር እዚ ነቲ ሕቶናይ ወላ government in exile ብሉን reconsider እንተገበረ ምክንያቱ ብተመክሮ ባዕሉ ርእይዎ ስለ ዘሎ እቲ ነቲ ኣወዳድባ ክልተ ዓይነት ኣወዳድባ ገይሩ ዝኸይድ ዘለውን reconsider እንተገበረ እዚ ነገር እዚ ናብ ምፍንጫል ጥራይ ዝወስደና እዩ ስለዚ ብርእይተይ እንተደኣ ንስኻ ናብ ደርጊ ናብ ህግደፍ ክትሕወስ እኳ ውድብካ ደጥፋካስ ነዞም ኣብዚ ዘለዎ ውድብካ ኣወንዚፍካ ንስመር ምባል ከመይ ገይሩ ይጨንቀካ እዚ እንድሕር ጌርካ ሽዑኡ ተራእቲ ጽላል ናይ ኣብ ግዳም ዘሎ ተቃውሞ ተፈጢሩ እዚ እንታይ ማለት እዩ ሓደ ፕሪኮንዲሽን ነቲ ዝብሎ ዘሎ government in exile ማለት እዩ ሓድነትና ናብ ሓባር ክንመራርሕ እንድሕር ኢልና እሞኻ ቡቕዓት መራሕቲ ክንገብር የድልየና ማለት እዩ ብርእይቶ ያዝ ግዜ ዘለናዮ ቡቕዓት መራሕቲ ሎሚ ካብ ሕጂ ንነው ዝተማሃሩ ሎየርስ ሂስቶሪያንስ ምኩራት ዝኾኑ ኣካላት ብስለት ዘለዎም ጥዕናኻ ዘለዎም ከምዚ ኣብ ግዳም ምዕቡል ዓደታት ዝረአ ዘሎ መራሕሲ ዘድል ሪኳየርመንት ይሕተት እዩ ጥዕና ሓኪም ተራእዩ እዩ ኣብ ኤሌክሽን ዝኣቱ ኣብዚ ኩሉ ኣሜሪካታት ወላ ኤውሮጳታት ኩሉ ስለዚ ንሕና ሕጂ ብሽም ቅድም ተሰለፈ ብሽም ናይ ቀደም ዝነበረ ወዘተረፈ ደይኮነስ ብሽም ብቑዕ ድዩ ኣይ ብቑዕን እዩ ማለት ብኩሉ ሸነኻት ብጥዕኑ ብትምህርቱ ብተመክሩ ብዝኾነ ይኹን ነገራት እዚ ኣብ ግምት እቲና ክንዲ ኣብ ነፍሲ ወከፍ ውድብ ሓሙሽተ ፈጻሚ ሽማግለ ዝህልውና ናይ ኩላትና ሓንቲ ፈጻሚ ሽማግለ ይህልውና ማለት እዩ ነዚኣቶም ከኣኒ ንሕና ፋይናንስ ክንገብሮ ንኽእል 10 ቅርሺ ከማና ካብ ለሚንካ ብላዕ ከምቲ ዝብሎ ነበረ ካብ ኢትዮጵያ ተጠው ኢሉ ዘሎ ኣይጨዝን መሰለ ጉድለታት ስለዘሎ ሪኮንሲደር ክትገብር ንላቦወካ ኣወዳድባኻ ከተዕሪ ንላቦወካ እዚ እንድሕር ኮይኑ መምሃራን ናይ ዛያት ክንከውን ንኽእል መንእሰያት እዚኣቶም ዘይነውናት ብተመክ ሓንቲ ተመክሮ ይብሎም ህግደፍን ነዚ ፋሕፋሕ ኢሉ ዘሎ ደንበ ተቃውሞን ጥራሕ ንፈልጡ ዕድል ናይ ትምህርቱን ብዙሕ ኣይረኸቡን ዝተሸገሩ እዮም ካብ ስደት ናብ ድዋናጨው ዘሎ ልቦም ዝጠፍኦም እዮም ስለዚ ካልቸራሉን ተበዲሎም እዮም ብዙሕ ጉድለታት ካብኦም ንሪኢና ስንታይ ጉድለታት ዝመጽዩ ምክንያቱ ወላ ሓንቲ መምህር ኣይረኸቡን ወላ ስድራ ቤት ኣቦም ናዲኦም ካብ ዕቑፍ ደታቶም ተመንጢሎም ንሳዋቡ ገይሮም ከዓ ዓቕሎም ፀይቦም ንስደት ዝኸዱ ዘለዉ እዮም መን ከም ዝሰወጎም ከማን መብዛሕትኦም ብሰንኪ ህግደፍ ከምዃኑ ከማን ኣይፈልጡን እዮም ኣብ ወጡ ድሕሪ ክንደይ ትምህርቶም ዝረኸቡ እዮም ኮስ ህግደፍ ከምዃኑ ዝርድኡ ዘለዉ እዚ ንሕና ብዙሕ ኢና ንእወድ እቲ ኣድላይ ዝኾነ ትምህርቲ ክንምህሮም ኣድላይ ዝኾነ ተመክሮ ክንነግሮም ይግባአና ንዝኾነ ይኹን ታሪኽና ክንነግር ከለና ከዓኒ ብትክክል ዝገበርና ጌጋታት ኮፍ ኣቢልና ከነቐምጥ ኣለና ከነቐምጥ it was big damage ነስመራ ናብ ህግደፍ ክትሕወስ ከለኻ ዓብ ዳሜጅ እንተዳ ዲሞክራሲያዊ ኣነ ዝቐመጥኮት ፕሪኮንዲሽን ናትካ ዲሞክራሲያዊ ኾንካ ህንፃታት ዲሞክራሲ ኣብ ጀብሃ ሓንፂፅካ እዚ ኩሉ ጌርካ ከተብቅዕ እዚ ኩሉ ሒዝካ ከተብቅዕ ማልታይ ፓርቲ ሲስተም እናፈለጥካ ከተብቅዕ ኣብ ዩኒ ፓርቲ ናብ ህግደፍ ምሃድካ እዚ ንባዕሉ ዓብ ዳሜጅ ዘምፅእ እዩ ከምኡ እውን ቶም ካልኦት ኣብኡ ኣትዮም ተኣሲሮም ተሪፎም ፊኒሽ ኣብኡ ኣለዉ ክወፁ ከማን ኣይከኣሉን እቶም ከምኡ ገይሮም ዝኣተዉ መውፅእ ኣለዎም ብህግደፍ ነፍሲ ወከፍ ህግደፍ ንሰለስተ ሰብኣይ ዋርድያ ኣለዎ ሰለስተ ቆንካ ንሕርጎካ ስለዚ ኣነ ውሕልኩም ስለ ዘለኹ ነዚ ሳብጀክት ማተር እዚ ግን ኣፀድቕና ክንመሃሩልና ካለ መዓልቲ ሚናት ከተልዕልዎ ተስፋ ገብር ከምኡ እንተዘይኮይኑ ንሕና ኣብ ንበፅሖ የብልናን ሕጂ እውን ኣብ ደንጀረስ ዝኾነ ሲትዌሽን ኢልና ኣለና ባይታ ናይ ስምረት ወላ ሓንቲ ይገበርናን እሞ ይቐኒየለይ እቶም ካልኦት regarding the law
Okay, it's my turn, I think. Hello, Hodom Sam. Ski hade. Okay, thank you. مجمرة يغني لنا نحروي كمان thank you تقدر حروي كله أنا سنتين بلكو من البات حجون كسد عزي ماتو هادنتنا أي لا زي سيده نايرا مسلني أجي نايرا مشيت بزي ما نتصير نخرج زلنا خصم يعني ماسي إلى لك أحمد زلون دحر أجي قرب دم قصر زعته عفرت كناني زعنتها زاد من الحروي جن زي تصحيف زلون دحر كوينو عجباب I think حروي I'm sure able سبي زي قاليت أوك إلى تصفى قبل من الوقت كابت أنا أتي سمعوا نركوجن درجة مبزحته يملس نيرو أجي لك عيوتي تصاقم بحادي سبن بحادي جزين أبزي حاطين أكونا بزحيو تي بوليتكاو تصاقم هنا سلزي كان تايمو زي منالبات زي تقال سناونا ولدو سلزوخنة حنسا زي ما سيت عم زلو سب يمسعت بالمو تقرب عم زلو سب بزمصلو غزي دما صقم كم زركب تري حجي امونغو بيتوين هلا ماني زي اوكي انا اللغه زي حجي انت حبدا لي زي I think حروي بحلفي أبتي ورشاتنا جبهان دحرينا بكل شان خاطيو تي أتاك دموتو جاءنا تبغى قري فلتوين الحروي بموت أنو تأخيباتاتو يساتف قلي and تعامتاتون كتفل تخل استوات أناتون سلزي كرد أكاكلني من البعض نزي ولدو نزي نأشتو حج دم أتبيو زي ردو نا حروي زرابة نادو بكل شان زي بحجي فلتكون أنا مناوتي أنا باكجراوند ناتي إلفي جنا بإلف بزح نسمع لنا أنتي حروي دحراي كابي إلف وصيو مسوسرنا زي بزح تسمع جن دو انتي نحن كسبنا خدنا على حجي نايلومن ناي صراحة إرترا كابزي انتي هتكسب تخيل إن أبدنا تاريخنا حروي ناي مزرعي كمزي لخالفو دلنا زي سلازي انتي خطأمو خل زي ولدو جن كمزي حجي كمزي تصحيف زنبرا جن موسيو باكجراوند ناتو زي أستوات أنا يقالسو بزعات تقالسي ناتو رؤيتات راح كأم زخل حروي حجي كابزي نيو كنسحبو زلنا وينو أيسمعنا أني كالي زي ناي إكزايل زبل I think زهانة تقاوماي دبلو كل زين تقاومتي أب زونانا زلوان دحرينا أقومت تهلون إكزايل government مقبار زبليو حجي منابت تقدنا تي precondition سايت مال أنجل مبال كالي رؤيتوي تساقم هايكونا جن حدا بوليتيكاو مسرح اللغة زبل سب رؤيتو بوليتيكاوي أفداتها سيستمن بروبوز قبر كله بقى زي ناي حروية تباهيلا ناي مقوام زيا منفزيا صبغتي كونتن I think كابزي يكون وصعدنا إلى زمن كالا أبزي ناي بوليتيكا عادي أي موكوان ناي حروي ناي بوليتيكا عادي مهاتو بصحف وتي أصل زلا جن انتايم بالكو أنا الترياليتي نهناس كم انديو لابد حجي زي نظام decentralization ولا federal ولا whatever نحنا نبل بصراحة أنا إرتراسي كيدا خيدا أبتي تا دمسي توهب بمسارتنا عادي أخذكم مثلني حجي من البات حروي سجع حندي أبي ترى يوصح فعلي فلا تكون جن بنتن حجي من البات أسمرا كرن باص عقلين رأي التماجوريتي عند حر أبتي عاد تازن برند حر كوينو I think ساعة كون تا جيم يعني أجيب whatever سخرا شمكات سوا قاسي ولا كومنيستاوي ولا زي يمناوي whatever بالنس حاكم بوليتيكا ودب جن أبتا مريض جن تا دمسي بخمس ملك أحد مسي أصلاً بتانا عادي سلازي بزي ما تان ما آليت زي فرح جرنا جلسة قري مني أنا زلوا ما تون جلس إبلان ما تو تكون النتا بإيرتان يتصبح نوانا طرح زي كونس بعابي إثيوبيا بعابي زي السودان بعابي زي مجزات زفوت رعاتان دحرينا كيدو سجا حجي وبقولوا تعدي زلوا حجي نادنا ديمقراطيون كيدو ملكعناتو سيكون زخل قال انت ما تقبر تدخل لذي انت بدلي انا عدون تفرحك معناته من البعد دحراي
through this ማለት ካብዚ ኤርትራዊ ዜግነት ዝፍጠረሉ እሞ ምናልባት እቲ ብመሬት ዲኻ ትተሓዝ ብቋንቋ ዲኻ ብሃይማኖት ዲኻ whatever how እቲ ሊንክ ናካ ምስ መሬትካ ዝብል ካብዚ ተገላገለ እሞ ዝዓበየ ሰፊሕ ሚድል ክላስ ተፈጢሩ ሰብ ዝወናጨፈሉ መዋእል እንዳር ፈጢሩ that's fine حجي ጸገም አይኮንም ሽዑ ድማ አይኮን ዝጥቀስ ዘሎ እዚ ናይ ሎሚ ኤርትራ ግን ዳርጋ we all know it in fact ምናልባት ካብቲ ሓደ ክሪቲክ ዝኾነ ኣነ ولا ፖለቲካዊ ውድባት ኢልካ ጌርካ ከለኻ እቲ ብዓዲ ናይ ምርኻብ ይሕይል ولا እቲ ዲያስፖራ ዘሎ እንድሕሪና ምሽ ማለት بعين حق እንድሕር ተዛሪብና ካብቲ ፖለቲካዊ ውድባት ተሓኺብካ እዚ ተሳልጦ ነገር ካብታ whatever أنا أرجودي ولا ودعت جلد حاجة اللي كانت جبرة أساس زيادة تسار تريا حجين تا element نعدم باركس سجى حاجة تهرر لا كله ولا بتمهور ولا بتزي مهور قبل دليل سلزي زي تبغى جركم I think نتيجة زين تايم بالكانة مجمرة توم national icon بخلا زاروا سجى حجي تأرتراوي منفس ኤርትራዊ زي قالسي this type of people زي كما تصلون كوني سمعنا ناتي رئيتو كال ناتي لبوا زوما بحلفي اب تي ناي كلام قالسي ناي شعبي عشان نقديو ناي جبهه عشان زنبرنا دما نعو اي نقدم حجي ناي زولدو ايشو نغبرو نحنا بزحلفه غزي تماويتنا ገለገርና አይሰለጠናን ሕጂ ሎሚ ንዑ ኣብዚ ነዚ ወለዶ እዚ ማለት ኮምፕሊትሊ ካለ ወለዶ እዚ ነዚ ሕጂ ኢንሄሪት ክገብር ምድላይ ግን ኣብዚ ጸገም ክፈጥር ኮይኑ ስማዓኒ ናይ ሆፕ ድባቲ ንሽይ ወለዶውን between the lines ናንበበ ከይኮይኑ ሪ thank you ቀነልና thank you thank you Samidun ድሕሪጂ عبيا بمنقع عبيتي اتخارها اوكي قال لكم تسمعون لكم قال لكم ما يسمعون لكم سلازي اتس اوكي لو تم تسمعون زلكم كسمعكم قلت في له نابتي تاشمناتي كاتو نابتي زرباناتي ويد ماريتو ناتي كاتو مالتي مجمرتاتي غاشا مچينا زنبر لومي حروي تدلا بايرو اتي غزيناتو وشيدو ممصو ناي بحقي مسكنه ابتي مجمرتا زخابو متون بتعمي بريليانت بريزيدنشال زخونه ازراربا تزاريبو شعون انتخونه امسجينيو مالتي ابتي حتوتات زحاتتكو زعقب كله ملستات نيرو زي عقب كله خاملستات نيرو مالتيو مبزحتهم مرحتي politically correct كخونو سلازدليو حنساب زي امنو نجر يزاربيهم حنساب كاني دادلي جيغان كله امنو نجر كايزاربو مالتيو ግን ኣነ ብጠቕላላ ሎ መሐጉስ ኣለኹ ምክንያቱ ብዙሓት ዘይፈልጦም ዝነበርኩመን ምዃኖም ከም በዓል ሆፕፍሊ ባሻይ ማለት እዩ መምህር ካብ ቀደሙ ክንደይ ግጥምታት ጽሕፍ ዝነበረ ኣብ ጀብሃ ኣነ ፈልጦ እምበር ንሱ እኮ ይፈልጠንን እዩ ከምኡውን እንተኾነ ሃይሌ ዝበሃል መልሲ ክህበኒ ዝፈተነ ነዚኣቶም ምፍላጠይ ከማን እዚ ንባዕሉ ሓደ መክሰብ እዩ ማለት እዩ ኣብቲ ናተይ ነቐፌታታት ከኣቱ ኣጋዚት በታ ሕጊ እንዳዓደባ ዝበልኪ ተዛረብኪያ ኮሜንት ዝሃብኪያ ኣይ ኣግሪ ዊዝ ዩ ሕጊ እንዳባ ናይ ኤርትራ ዝነበረ ናይ ብሓቂ ጨቋንን ገፋዕን ምናዳ ከዓ ንደቂ ኣንስትዮ ዘይርብሕ ሕጊ እዩ ነይሩ እዚ ሕግታት እዚ ከዓ ተመሊሱ ሎሚ ንሃገር ኤርትራ ክመርሓ ዝብል ብጥር እዩ እንከሎ ዝሰርሕ ኮይኑ ኣይስማዓንን እዩ ማለት እዩ ኤርትራ ብዓድታት ስለ ዝተሃነፀት ሕጂ እውን እንተኾነ ብዓድታት ክትቅፅል ኣለዋ ብዓድታት ክትውደቡ ኣለኩም ዝብል ዘረባ ቁርብ ኮንትራዲክቶሪ ኮይኑ ተሰሚዕኒ ወይ ድማ ተጻራራይ ነቲ ዘረባ ምክንያቱ ብቅድሚኡ ኣቐድም ኣቢለ ሓቲተዮ ነይረ ነዞም ደለይቲ ፍትሒ ትበሃሉሲ ዝፈላለየኩም እንታይ እዩ
ስልጣን ናይ ስልጣን ቅድድም ድዩ ወይስ ናይ ዕላማ ፍልልይ ስለ ዘለኩም እዩ ኢላ ሓቲተዮ ነይረ እታ መልሲ ናቱ ትዝክርዋን ተዳኸምኩም እንታይ ያ ነይራ ኖ ናይ ስልጣን ቅድድም ኣይኮነን ወላ ናይ ፖለቲካዊ ዕላማ ፍልልይ ኣይኮነን እቲ ፍልልይና መብዛሕትኦም ሰባት ብዓለት ብቀቢላ ብኣውራጃ ክውደቡ ስለ ዝደልዩ እዚ ፍልልያት እዚ ከዓ ስለ ዘይንደልዮ ኢና ብኸምኡ እቲ ፍልልይ ዝመፅእ ኢሉ መሊስለይ ከብቅዕ ድሓር ከዓ ግምጥል ኢሉ ብዓድታት ክትውደቡ ኣለኩም ክብል ከሎ ንዓይ ኮንትራዲክቶሪ ኮይኑ ተሰሚዕኒ ተፃራሪ ኮይኑ ተሰሚዕኒ እቲ ብኣውራጃታትን ብሃይማኖታትን ምውዳብ እንተደኣ ዘየሰማምዖም ኮይኑ ንባይቶ ፋሕ ዘብላ እንተደኣ ኮይኑ እሞ እቲ ብዓድታት ምውዳብ ደኣኒ እንታይ ድዩ ኢትስ ዘ ሴም ቲንግ ንሳ እያ ማለት እዩ ሶ ሓደ ካብቲ ብጣዕሚ ታሽሙ ዘይገበርክዎ ንሱ ነይሩ ካልእ ኮንትራዲክቶሪ ኮይኑ ከዓ ዝረኸብክዎ ትማሊ ኣብ ስልጣን ወይ መርሕነት ናይ ጀብሃ ነይሩ ድሓር ከዓ ምልስ ኢሉ ኣብቲ ኣብ ኤርትራ ከይዱ ከዓኒ ምስቲ ዘሎ መንግስቲ ወይ ድማ ምስቲ ዘሎ ስርዓት ክሰርሕ ክጅምር እንከሎ ከዓኒ ኣብ ናይ ገዛ ርእሱ ጠቕሚ ድዩ ዝጓየ ነይሩ ካብ ቀደም ጀሚሩ ወይስ ናይ ብሓቂ ሰራሕተኛ ናይ ህዝቢ ኮይኑ ይሰርሕ ነይሩ ቀደም ሕጂ ኸ ከመይ እዩ at the same time ሕጂ እውን እንተኾነ እንታይ ይብል ኣሎ በቲ ይውድብ ኣለዎ በቲ ከዓ ምስ ካልእ again ከም ሓደ ኣካል መጠን ናይ ብሓቂ ንሃገር ዝሰርሕ ዘሎ ድዩስ ወላ ኣብቲ ጠቕምን ረብሓን ዝረኽበሉ ዝሰርሕ ዘሎ ኣካል እዩ ኢሉ ኣብ ኮሽን ማርክ የምፅእ ኣብ ሓንጎለይ ማለት እዩ ክላሪቲ ኣብ ዝኾነ መልስታት ናቱ ኣብዑ ዘይጥዕሞ ክሳብ ኣብ ኢንሶልት ከማን በፂሑ ሓንሳብ መፅሓፍ ኣንቢብኩም ምፁኒ እቲ ብዚ ዘምፃና ምክንያት ሎሚ ኣብቲ ኣኼባ ናቱ ኮፍ ኢልና ንክንሰምዕ ኣብዚ ካብ ሃለወ ዋና እቲ ኦተር ወይ ድማ እቲ ፀሓፋይ ናይታ መፅሓፍቲ ተኺልና ሓቶታት ክንሓቶ እሞ ክላሪፊኬሽን ክንረክብ ክነብቅዕ ኢልና ዝመፃና ኖ መፅሓፍ ኣንቢብኩም ምፁኒ ፈሊጥኩም ምፁኒ ክብለካ እንከሎ ትሚ ዳት ብጣዕሚ እንታይ ሽሙ ከምዚ ምሽ ምዕፃው ዕፅው ተብሎ ንሓደ ሰብ መፅሓፍ ከንብብ እንተደኣ ኮይነ ኣብዚ መፅአ ንዓኻ ዘስምዕ ጉዳይ የብለይን ኣብዚ ማዕኻ መፅአ ዘስምዕ ምክንያት የብለይን መፅሓፈይ ኣንቢበ ካብኣ ክርዳእየ ዝተረዳእክዎ ማለት እዩ so it is really ናይ ዝገርመካ ሳውራ ብቑዕ ዝኾነ መልስታት ሂብና ዓጊብና ስለዘይ ፀገብና ከይፀገብና እንተዝገድፈና ነይሩ ከማን ምገዛእናያ እታ መፅሓፍ it's not about him giving more information እንተለዚካ ኣሎ and that's why ትራፊክ ንሕና ኮኒ እታ መፅሓፍ እኮ ክተንብባ ንባዕልካ ኢልካ ከተንብባ ዝኾነ መፅሓፍ ከተንብብ ከለካ እቶም ኣብዚኣ መፂና ንሓትት ዘለና ግን ተፈላለየ ደረጃታት ናይ ኣፍልጦ ተፈላለየ ደረጃታት ናይ ትምህርቲ ኣለና ሕጂ ሓደ ሰብ ክሓተካ እንከሎ ክፈልጥ ኢሉ መፅሓፍ ኣንቢብካ ምፀንኽ ክትብሎን ከለካ that is really belittling that person ንሱ ጥራይ ዘይኮነ ከዓ እቲ ሰብ እንደገና ከምዘይሓትት ከምዛ ናይ ደቀ ኣስመራ ረባ ኮያ ተራኺቦም ከለውሲ እሞ መዓሲና ንራኸብ ኢሎም ሓቱ ተራኺብና እንዲዳ ዘለና እዚ ከዓኒ ኣብዚ ረኺበካ ከለኹ ነታ መፅሓፍ ዝፀሓፍካያ እናሓተትኩኻ ከለኹሲ ከድካ ነታ መፅሓፍ ኣንብባ ክትብለኒ ከለኻ it makes no sense not to me እሱ እዩ ከዓኒ ኦኬይ ድሓነይ ማርዮን ኣንብቦይቶም በንሱ ንዓኻ ዝርኢ ጉዳይ እንድዩ ስለዚ ኣብኡ ድሓር ኣብቲ ናይ ሃገር ኤርትራ ሃገር ዶ ነይራ ኣይነበረትን ዝብል ሕቶ ዳይሬክት መልሲ ክህብ ኣይከኣለን ምክንያቱ ብዙሓት ሰማዕቲ ነይሮሞ እቶም ሰማዕቲ እቲኣቶም ከዓኒ ክኸስቦም ነይርዎ he was so afraid to answer that question directly እመኑ ኣይትእመኑ እታ ሕቶ እቲኣ ሓንሳብ ሓቲተዮ ነይሮ ተዝኸውን ኢሳያስ ኣፈወርቂ ተኻቢሉ መለሰለይ ታሕቶ ይፍተዋ ኣይፍተዋ ብዘይገድ ታመልሲ ይፍተዋ ኣይፍተዋ ብዘይገድስ ተኻቢሉ ግን መመለሰለይ ነይሩ ሃይለ ከዓ መሊሱለይ እዩ ሕጂ እቲ ንሕና ትኽ ዝበለ መልሲ ዝህብ ሓደ መራሒ እንተደኣ ዘይኮይኑ እንታይ ዲና ደኣ እሞ ክነውፅእ ንቃለስ ዘለና ትኽ ዘይበሉ ንናይ ገዛ ርእሶም ጠቕሚ ንናይ ገዛ ርእሶም ረብሓ ዝቃለሱ መራሕቲ እናውፃእናስ ካልኦት ከዓኒ ኣብ ሕጂ ኣብዚ ወፃኢ ክንፈጥር it makes no ታሽሙት he is politicians ወ ፈልጥ ማርዮን مبلكا كله أنا but I don't want a politician that is dishonest
which is very hard ክትሓትት ሓድነትና እዚኣሲ ዓገብ ዘይኮነትን መስከረም እዞም ኩሎም ቅድመይ ይዘቡ ዝነበሩ ሲ ካብኡ ንላዕሊ ነይርዎም እዚኣ ትገብርያ ዘለኽ ሕጂሲ ስለዘይ ፈተኽያታ ዘረባይ ጥራይ ሓድነትና ክሰማማዕ ምስ ስለዘለሽ ኖ ኣብ ሰዓት ኣብ ላዕሊ ዘሎ ረኣየና ኣበይ ኣብ ላዕሊ ዘሎ ቅድመይ ዝዛረቡ ነይሮም ሲ كندربعهم كمان غينا تجاربكم الله وبدأت كي دحنت تمليسكم حزوا ولا نهارت أجازيت نهلت كان لنا أجازيت مريجا عن طوي كم أجر لا الأمر تمليسكم تحسكم لا ترئيس كمان تبوك تار موت خليهم إيه أوكي مسكرم دا إيه أوكي أنا كل جزء ود جزء سلزلكم ملالس سلزقونكو أبزقنا جزء ناتير يتوخه بخيله أبتن الشغل اللوان مالتيو مايك فري زي الله كلهم من دحر معي طلعت لك خويني تمص ابزرو منها يزات يا ناتي طلعت لك خوينو انا سلازم حضر ايتم اوكي امال اللي خدو امال اللي خدو اوكي ريد لكم مشكله اوكي وما لا خدو حجريد اوفر لكم قداي كاب عنتو يتنصرصر نيركا وديقه وريده قلمله زيتات تبلالا حزاس كير استخاخت لك مايك فري لك حز كلهم شوعات ازي سب حدا انصرصر زلو ابسب ايتوصو بليز ساعات يبناكم ساعات يسكم ممصكم تتمليسكم حزوا اي تقددونا نحن حماق كنزارب يعني ما في داعي حزا قدايتا مايك مايك حزا good night Samad thank you إقلا رمضان ما بندحر كابتا أشمك أوكي خلاص بس زربا ما في داعي الله حزاب قداي كاب عنتو يكترب بشنو علكا مايك محاسكو اليومني مايك حزاب لك الله حجي صبيك الله اوكي امال حزه ريد يبل كان كلها تالوم ريد العلنا لا وصي خاسكاتو وصي خاتو اوكي حرا شد انا هذا صار يتكبر انا اخي مستفيد شد انا هذا وقت كنت أزود لهم مايك وما وبوصيكم تومني عدنتنا مرحبا يبا أنا سي كوعنتو يميرا مستقطر كريجا الله هو أبياتك صنيحة قداي خلاص تشجرنا بقى تشجرنا بقى منهم بقى عبيوني بقى تو ريجا ناتي اندحلفو سوات كيدون بزو اوكي حرا نخيد حرا Thank you حدنتنا أنا صوي كزارة بزدلي نايب حكي كبر دكتور هيروي تزلابايرو أزي كابلبي كامسجنا كافتو كمزي كماها عينتات صبق زهونا أستمهورو نزلاك أوي كمزي أب أمريكان يهون أب أوروبا تبتاكينو فابتن يدو نزولو أب حدك مصن زي كعالة نودبات مستوناي إثيوبيا زلوا ساعتكم من مدرك زلهم بكروات تزراربكم أو حدا تردفكمنا نكلاتنا زلاكاوي ديمقراسياوي لوطي أو حاجرنا زمصلو منجدي تزحب كان ناس تمهرو قبل بيكا مسجنا كافتة صبك استمهرو يا زحب كاننا ثانكيو كولا كافتو بمقصال كا بإيكونومي بگنزب درجة كم تزبل كايو مستونا إثيوبيا تزراربكم توم زلو ودباتنا مسؤم تزراربكم ጸገማትኩም በሐባር ፈቲሆም ሓደ ኮይንኩም ኣብ ደገን ተመጽሁብና ነህናውን ብገንዘብ ዋጺና
ክንእድመኩም ዝግባእ ዘሎ ኩሉ ነገር ክንከፍለን ክንእድመኩምን ክናዛረበኩም ስለንደሊ ብተግባር ምስቶም ናይ ኢትዮጵያን መድረክን ካልኦት ውድባትን ብሓባር ይህን ተባሂልኩም ፈቲሆም ንደገ ተበታቲኑ ዘሎ ናብ ሓደ ተቀራርቡና መንገዲ ክታመቻቸውልና ከም ዘለካ በዚ አጋጣሚ ከመልእክቴ ካመሓላልፈቱ ብምቅጻልካ አዝዩ ዝጽበዮ አበይቲ ሰባት ምዚ ብሱልን ምሩጽ ምሁር ዝኾነ ኤርትራዊ አቦና ኤርትራዊ ኣብ አውሮፓ ንመንግስት ዝዓክል አማካሪ ዝኾነ ሰብ እዚ ሃውና ዝተረከበ ክብሪ ክንህቦ ይግባና እምበር ኣብዚ እንዳመጽና ምምንጫትን ቃላት እንዳተርጎምና ንሰብ ፋም ምግባርን እንተገዲፍኮሞ ብፍላይ ናብ ሓድነት ዘቀራረበና መንገዲ እንተሰሪሆም እቶም ፖለቲካ ፍልጠት ኣለና ትብሉ ሰባት ፕሊስ ክብለኩም ፈቴ ወይ ሰዓትኩም ኣብ ሓደ ክትመጹ አይካልኩምን ወይ ናብ ሓድነት ካምጸና ንዝጸር ሰብ ከዓ ሕማቅ ትርጉም እንዳሃብና ከምዚ ፋብትልና ህዝብና ከምቱ ከተረፍቲ ገብርዎ ዘሎ ፈተናታት ብጣዕሚ ዝሓዝን ኣነ ግን ክቡር ጋሻና ክቡር ዶክተር የሩይ ተድላባይሩ ብዙ ህዝብና ጸገሚ ዘሎ ኣብ ስደት ከርተት ይብል ዘሎ ከምታ ናይ ኢትዮጵያ ሽግራት ተፈቲሁ ዘሎ ኣብ እስራት ናብ ኤርትራን ዘሎ ኣብ ስደት አስክሬን ከይተረፈ ፍሪጅ ኣሎ ክንደይ ህዝቢ ፋብትን ኢሉ ኣብ ስቃያት ኣሎ ነዚ ንምፍታሕ ኣብ ሃገርና ኣብ ኤርትራ ዘላቃዊ ዲሞክራሲያዊ ስርዓት ክመጽእ ብዘይ ኩናት ይሁን በሰላማዊ መንገዲ ሰላ ዘላቃዊ ልማታዊ ቅዋም ዘለው ሃገር ክትመጽእ ተታሃይስኩም ንስቶም ዘለው ውድባት ናይ ኢትዮጵያ አውሮፓን ዘለው ኣብ ኩሉ ሰነካት ንዝርከቡ ምሁራን ከመሓዝ መሰሉ ይህን ተባሂልኩም ቅረቡና ምጹና በኢኮኖሚ ደረጃ ንህናውን ክንህግዘኩም ኢና ን300 ይሁን 400 ይሁን ብውልቀይ ካውጽ ድልየ ምክንያቱም ናይ ህዝብና ጉዳይ ፋብትን ይሉ ሽግር ይዘሎ ፕሊስ ታንኪዩ ክብለካ ፈቱ ለሙዓንቲ ከምዚያ መጽሐ ዘሃብካና አስተምህሮ ታንኪዩ ከማሓ አይነታት ብዙ ምሩጻን ምሁራን ውን አለው እሶም ውን ተታሃይስካ ኢድኒ ተታሃይስኩም አውሮፓ ይሁን አሜሪካን ኡደት ክትገብሩ ከም ዘለኩም ካብ ልበይ ተካፈቱ ንዚያ መልእክተይ ሰሚሓ ምስቶም ዝምልከቶም ከምታ ዝበልካና ምስ ኢትዮጵያ ክንዘራረብ መድረካውያን ውን ሓሲብና ኣለና ዝበልካዮ ብተግባር ጌርካ ድሉ ኮይንኩም ነና ውን ገንዘብና አዳሊና ክንቅርባቲና ፕሊስ ታንኪዩ ክብለካ ፈቱ ነሙዓንቲ ግን ዝገበርካዮ መልእክቲ ካብ ኩሉ ናብ ጫፍ ነጫፍ ቤላዩ ናይ አዲ ገለ ዝበልካዮ ውን ብዛባ ናይ አዲ ዝገለጽካዮ ትክክል ኢኻ ኣብ አሜሪካ ለኣብነት ኣብ ኢንዲያናን ዋሽንግተን ዘለው ኩሎም ነባሪ ብዓዶም መልእክቶም ያመሓላልፉ ኣብቲ ፌደራላዊ ግን ይራከብዮ እዚ ጸገማ ይኮነን እንት ያለው ዋሽንግተን ዘለኹም መፋር ይሁን አፋር ይሁን ኩናማን ትግራይ ይሁን በሃባር ተጠርኒፍኩም በሃባር ተወድብኩም ንዘላቃዊት መጻየት ኤርትራ ድምጽሁም አስሙ ዝበለና እንበር ጸቢብ አራያን ጸቢብ ትርጉም እንደሓብኩም ዝሆነ ሕማቅ ትርጉም እንደሓብኩም ዘይኮነ መንገዲ ንምትሓዝ ምጽዓር ግን ካብሓትኩም ጽበዩ አይነበረን እዚ ሰብ ዝበሎ እዚ ዘመሓላለፎ መልእክቲ ናይ በሐቂ ዝናአድዩ ዳሚ ታንኪዩ ተዓወት ክብል ፈቱ ብጣዕሚ ኣብ ጎና ኣለና ታንኪዩ ማይክ ፍሪ ባይ ፈንቅላለኸ ዶ ኣለኹ ኦኬ ነኺድ ሕረ ያ እንታይ ኣሎ መስልኩም ኣነ ማለት ጋሻ ዝወዓለ ሕሩይ እዩ ቀሊል ተራ ይነበሮ ናብቲ ቀዳማይ ቃልሲ ማለት እዩ ኣብ ናይ ጀብሃ ማለት እዩ ኣብቲ ዝለዓለ ስልጣን ዝነበረ እዩ ስጋብ ሕጂ እውን ኣብ ቃልሲ ንሪኦ ኣለና ማለት እዩ ሕጂ ነቲ ዝህቦ መልስታት ነቲ ዘቕርቦ መልስታት እኹል ብቕዓት ኣለዎ ማለት እዩ ዋላ እኹል ተመክሮ ኣለዎ እውን ኣለዎ እጅቲ ዝምልሶ ዝነበረ መልሲ ገሊኡ ናይ ዲፕሎማሲ ዓይነት መልሲ ዝምልሶ ነይሩ which ሕማቅ ኣይኮነን ማለት እየ ኣብቲ ዝህቦ ዝነበረ ዴፊኒሽን ግን ጽቡቅ ገይሩ ክገልጾ ነይሩዎ ማለት እቲ ኣብ ብፍላይ ኣብታ ናይ
በባዓድኩም ተወደው ትብል እንዳ او نع ጽቡቅ ገይሩ ክሊር ክገብራ ነይሮ ማለት ነው ኩላና ትበርሃልና ንገለ ሰባት ኣይበረህትሎምን ማለት እዩ ብሓፈሹ ግን ክረአን ከሎ ኣብቲ ናይ ኣዛየ መንግስቲ ናይ ደገ መንግስቲ ክነውጅ ኢና ዝበሎ ግን ኣይመስለንን ንዓይ ከመይ ኣይመስለንን መሲሉካ ኮይኑ ረአኒ ቲ ኣብቲ ጽሑፍ ግር ዝመፀና ዘሎ ሕዋት ኣብቲ ጽሑፍ ካብ አንተ ወይ ገልጾ ነይረ ካብ ኪዳን ምሕዝነት ባይቶ እንዳበሉ ክመፁ እንከሎ ጽሑፍ ፀገም ዘለዎ ኮይኑ ይስኒ እጂ ትፀገም ኣብቶም ሰባት እዩ እጂ ዞም ሰባት ብቐጻሊ ንሪኦም ኣለና መመፅኦም ዋላ ብዛዕባኡ ክገልጹልና እንከሎ ስጋብ ዛቲ ማሊ ናይ ባይቶ ዝመፁና በብወገኖም ዋላ ኣብ ክልተ ተብሎም ዘለዎ ድዮም ዋላ ኣቦ ወንበር ናይ ባይቶ ዋላ ኣቦ ወንበር ናይ ፈጻሚት ዝበሃሉ በብወገኖም ክመፁ እንከለዉ ኣይሰራሕናን ጥራሕም ዝብሉና መፅኦም በዓላቶም ማለት እዩ ኣይሰራሕናን ሕጂ ካብ 2000 ጀሚርካ ስጋብዛ ዘለና ጥራሕ ከማን 17 ዓመት ዝወለዶ እዚ ነዘቃልሲ ካብ ዝሕወሱ ኣትሒዝና እዚ ታሕተዋይ ወለዶ ነዘቃልሲ ካብ ዝተሓዝ ጀሚሩ 17 ዓመት 17 ዓመት ኣይሰራሕናን እንድሕር ብለካ ኣሎ ኮይኑ ሓደ ሙቭመንት ይኸብድ እዩ ሕጂ ኣብቶም ሰባት እዩ ዘሎ ትባእሲ ማለት እዩ ኣብቶም ሰባት እንድሕር ኣሎ ኮይኑ ትባእሲ እቲ ቃልሶም ህዝባዊ ክኸውን ኣይክእልን እዩ بفصل ህዝባዊ ክኸውን ኣይክእልን እዩ ህዝባዊ ስለ ዘይኮነ ይኸኣና ቀዳምነት ናይ ህዝቢ ተዋሂቦ ዘይተሰርሐ ማለት እዩ ስለዚ እዚ ቀዳማይ ገድሊ ውሽጢ በረኻ ዝፈፀሞ ነናቱ ገበናት ኣለዎ ነናቱ ገበናት ኣለዎ እዚ ከዓኒ ኣብዚ ቃልሲ ዳሕረዋይ ቃልሲ ከምዚ ዕለቕልቕ ፈጢሩልና ኣሎ ኮይኑ ይስምዐና ኣነ ክኸውን ዘይኽእል ነገር ዕለቕልቕ ፈጢሩልና ኣሎ ኢለ ይኣምን ማለት እየ ንቅድሚት ከሰጉመና ዘይከኣለ እቲ ናይቲ ገድሊ ውፅኢት እዩ ማለት እየ ኣብቱ ገድሊ ዝተፈፀመ ጌጋታት ንፅህና ነቲ ጌጋታት ክንዲ ምሕዳስ ዳርጋ ንህዝቢ ቃለሱ ኣለዉ ኢለ ኣነ ይኣምን ንውልቆም ኣብ ውልቆም ነናይ ጉጅሎም ቃልሲ ይካይዱ ማለት እዩ በቲ ዝሓለፈ ቃልሲ ከይሕተቱ ምእንታ ነናቶም ኣጉዶ ይሰርሑሉ እቲ ሓደ ከዓ ነዘይ መርሓቲ ኮይና እጭ እጂ እቲ ቀዳማይ ገድሊ ዝፈፀሙ እዩ ኣብ እንድሕር ሪኢኹም ኮንኩምሲ ህዝቢ ባዕሉ ከዓርቆም ኢሉ ከይዱ ኣብ 77 ንዛግር ህዝቢ ምስ ከደ ነቲ ህዝቢ ከይተረፈ እንታይ ገይሮሞ ናብ ክልቲኡ ወገን ከም ዝሕዝ ገይሮሞ ባዕላቶም ብወገን ጀብሃን ብወገን ሻዕብያን ነቲ ህዝቢ ወዲቦሞ ናብቲ ስምዒት ንክወርድ ክዓርቕ ኢሉ ዝኸደ ህዝቢ ሕጂ በር ዘለዎ ይሕዋት በዘን ውድባት ዝመፅእ ኣይረኣየንን እዩ ንዓይ 17 ዓመት 17 ዓመት ኣይሰራሕኹን እንድሕር ኢሉ ሓደ ሰብ ይሕዋት 6 ወርሒ ኣይሰራሕኹን እንድሕር ኢሉካ ክወርድ እዩ ዘለዎ እቲ ቃልሲ ክወርድ እዩ ዘለዎ ካብቲ ቃልሲ ናብ እዚ ቃልሲ እዚ ከዓ ህዝባውነት እንተዘይልቢስናዮ ጠቕላላ ክንዕወት ኣይንኽእል ኢና ሕጂ ታራ ናይ ውድባት ኣይኮነን ሕጂ ሕዋት ታራ ናይ ውድባት 17 ዓመት ገይሩ ኣሎ ኣብዚ ዕንክሊል እዚ ኣቲና ገፎት ናይ ቀደም ናይ በረኻኦም ይትረፈና 40 ዓመት ወሲዱ ኣሎ 40 ዓመት ዝወሰደ ቁስሊ ተመሊስካ ክትድሕኖ 40 ዓመት እዩ ክወስደልካ ማለት እዩ ንሱ ይጥንሓልና እሞ ኣብዚ ሕጂ ኣብዚ ሓድሽ መድረኽ 17 ዓመት ገይሩ ብጀካ ኣይሰርሐናን ብጀካ ተባኣይስና ብጀካ ክንዲያ ጌርና እንዳበሉ ስጋብ ሕጂ ለውጢ ይረኣና ስለዚ ኣነ I don't think so ከም ዝኸውን ማለት ህዝቢ ባዕሉ እቲ ህዝቢ ውራዩ ክገብር ጥራሕ እዩ ዘለዎ ድሕሪ ኣይሰራሕናን ኢሎምኻ ባዕላቶም ሞንታይ ዳ ትገብሩ ኣለኹም ኣብቲ ስልጣን ኢልካ ታዝሓሸት ምእላዮም ጥራሕ ኮይና ትስምዓኒ እምበር ንጎ ሓድሽ መስርሕ ክመፅእ ይኽእል እዩ መፂ ቆይ ኪዳን ባይቶ ፅላል
ሕጂ እውን ሓድሽ ክመፅእ ማለት እዩ ተለዊጡ ዲቲ ነገር ግን ንሳቶም እንደምቶም ሰባት ከመይ ገይሮም ክሰማምዑ ኣብ ፅሑፍ ኣይኮነን ፀገም ዝመፀ ዘሎ ንሶም እዮም ስለዚ እቲ ህዝቢ ውራዩ ክገብር ኣለዎ እቲ ህዝቢ ነቲ ባይትኡ ባዕሉ ክቋፃፀሮ ኣለዎ ተራ ናይ ህዝቢ ክኸውን ዘለዎ ሕጂ ቃልሲ ከይነውሓና እቲ ህዝቢ ባዕሉ ታርኡ ክዋፃእ ክኽእል ኣለዎ ኣብ ህዝቢ ፀገም ስለዘየለ ማለት እዩ እምበር በንትኽና ንስኣ በትትኽና ንስኣ በትትኽና ንስኣ ቶም ሰባት ከዓ ንሶም እዮም ሕጂ ኣብ ፅሑፍ ኣይኮነን እቲ ፀገም ሰባት እዮም ፀገም ሰባት ፀገም ካብ ግን ናብ ስራሕካ ክትኣቱ ዘለካ ሓርጎፅ ጎፅ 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 መንእሰይ ኣብ ውሽጦም ኣትዩ መንእሰይ እውን ተፀልዩ ኣብቲ ጉዳይ ኣትዩ ተፀልዩ ናብቲ ጉዳይ ኣትዩ ከመዓራርዮ ዝበለ ቃልሲ ኦልሬዲ እቲ ሕማም በርትዑ ኣብቲ ናቱ ክራክ ኣትዩ ማለት እዩ እቲ ናይ መንእሰይ ሓይሊ ማለት እዩ ሕጂ እቲ መንእሰይ ተመሊሱ ኣሎ ትሪእዎ ኣለኹም እቲ መንእሰይ ገለ ንኣሽቱ ማሕበራት እዚ መንእሰይ ሕጂ ትሪእዎ ኣለኹም ዳርጋ 5 ውድባት ብሓንሳብ ሰሚሩ ናይ መንእሰይ ተንተሪፈን ዘለዋ እውን ከርክባ ከም ዝኽእል ኣይጠራጠርኒ ረይዎ ኣለ ሰኣን ሓገዝ ናይ ዝሕግዞ እዩ ነቲ መንእሰይ እምበር ኣብቲ ናይ መንእሰይ ወልሓን ፀገም የለን ረይዎ ኣብ ሙሉእ ዓለም ዘሎ ብውድብ ዝጥርነፍ ናይ መንእሰይ ሓይሊ 5 ሓይሊ ብሓንሳብ ሰሚሩ ኣብ ዝሓለፈ ሰሙን ሓቢሩ ንኽቃለስ ሕጉ ፅፊፉ ካብቲ ቃልሲ ጉድለታት ርኡ ነቲ ቃልሲ ኣሪሙ ፅሑፉ ኣተኻኺሉ ሰሚሩ ብዝሓለፈ ብዘይገለ መለ ተንተሪፈን ዘለዎ ከም ዝርከባ ኣነ ኣይጠራጠርኒ ኣብዚ ኣዳማይ ገሊ ግን ውፅኢት ናይቲ በረኻ ቅትለታት ስለ ዘለዎ እቲ ቅትለታት እውን ብይቕረ እኳ ክዕረ ይግባእ እዩ ንዕኡ ብኸመይ ክዕረ ይኽእል ኢልካ ፈውሲ ክትረኽበሉ ትኽእል ኢኻ እኳ ግን ኣብኡ ኣይኣተውን ዘለዉ ኣብቲ ፈውሲ ኣይኣተውን ዘለዉ እንታይ ዳ ፅባሕ ንጎ ናባይ ከምዚያ ፅባሕ ንጎ ናባይ ከምዚያ ኣነ ዘይመርሓ ውድብ ከምዚያ ፅባሕ ንጎ ኣነ በዚ ክሕተተ ሓደ በዚ ክሕተተ ሕጂ ንዓና ኣይኮኑን ዝቃለሱ ዘለዉ ንዓና ኣይኮኑን ዝቃለሱ ዘለዉ ንነፍሶም እዮም ዝቃለሱ ዘለዉ ንህዝቢ ይቃለሱ ኣለዉ ኢለ ኣነ ኣይኣምንን ንምንታይ ዳ ንነፍሶም ንውልቂ ነፍሶም ይቃለሱ ኣለዉ ነፍሶም ናይ ምድሓን ተኽእሎ ኣለዎ ኢለ ይሓስብ ኣነ ናይ ህዝቢ እንተዝኸውን ካብ ባይቶ ዝዓቢ ነገር መጠርነፊ ነገር ኣይመሃለዎን ነይሩ ንባይቶ ሰይሮም ወፅዮም ንባይቶ ሰይሮም ወፅዮም ባይቶ ዝረገፀ ኣብ ዓድና የለን ጭቃ ዓዲ ከማ ረጊፁ ዝኸደ ሰብ የለን ነዚ ረጊፆም እንድሕር ከይዶም ንህዝቢ ይኮኑን ዝቃለሱ ዘለዉ እንታይ ዳ ካብቲ ሕሉፍ ተመክሮ ናይ ቃልሲ ጉጉይ መድረኽ ንዑ ንምክልኻል ጥራሕ እዩ ከም ድፋዕ ጌርካ ዘለካ ማለት እዩ ብኩሉ ክጥርነፍ እንድሕር ዘይክእልካ ብፅሑፍ ክጥርነፍ እንድሕር ዘይክእልካ ማለት እዩ ስለዚ ህዝቢ ባዕልኻ ከቢብካ ባይቶኻ ሓስ ባይቶኻ ባዕልኻ ስርሓዮ ባይቶ ኣብ ኣዋሳ ከይድካ ተጌርካሲ ኣዋሳሲ ደቡብ ህዝቦች እንታይ ሞ ትርጉም ኣለዎ ኣብዚ ደገ ወፂኻ ምስ ህዝብኻ ከማይ መሓሸ ህዝብኻ ምርኣዮ ብዓይኑ ነው ኣትሊስት ህዝቢ ከዓ ምስ ተሓወሶ እሞ ኣበይ ከም ዘሎ እቲ ጌጋ ምተረኣየ ነይሩ ለውጡ ብሉን ኩሉ ለውጡ ብሉን ብሊብ ኦርናት እቶም ሰባት ንሶም እዮም በዚ ተመፀኻ ንስዓ ካልእ ፅሕፍቲ ተመፀት ካልእ ፅሕፍቲ ተመፀት ንስዓ ኣብ ፅሑፍ ኣይኮነን ሽግር ሰባት እዮም ሽግር እዞም ሰባት እዚኣቶም ባዕላቶም መልሲ መሊሶም ኣይሰራሕናን ኢሎም እዮም ውፅኢት ናይ
17 ዓመት ኣይሰራሕናን ኢሎም ድሕሪ ዘይሰሪሑ ተዓለጥ ሕቢ ኣይትጋገ ባይቶኻ ባዕልኻ ወንን ባይቶኻ ወንን ህዝባዊ ኣኼባ ግበር ከቢብካ ናብ ሓደ ሩባ ክትወርድ ጥራሕ ፈትን እምበር ኣብዚ ተበታተነ ሓሸው ኣቲኻ ተልካ መዝወሰደ ንኽትፍውሶ ከኣኒ 40 ዓመት ኮስተልካ እዩ ስለዚ ኩላና ተተሓሒዝና ክንጠፊ ኢና ሃገር ክጠፍያ ንሕና እውን ክንጠፊ ኢና ማለት እዩ በዚ እዝሪኣ ተንኪዩ اوكي ثانك يو فندق شد الله خلاص عدنا الله كله معاك اخذ قوع دليل نخيد حرك اوكي انا مجمراني اريد الله بايلو نتو كنسبنا فوتو مالتي كالاي اتي انا زغوريتو ابزي ምናልባሽ ብግብሪ ክሰርሕ ክእሎ ይክእልን ኣብ ዝብል ጥራይ ኣነ ክድምድም ማለት እዩ ሕጂ ብዛዕባ ስትራቴጂ ዓዲ ንብል ኣለና ስትራቴጂ ዓዲ ሕጂ ኣብዚ ሕጂ ዘለና ንቃልሲ ሓጋዚ ድዩ ኣይ ሓጋዝን ክንግምግም ይግባአና ማለት እዩ ምናልባሽ ድሕሪ መሳገር መድረኽ ንኣብነት ኣብ 3 መድረኽ እንድሕር ከፊልና ነዚ ዘለና ይሆሞት ቀዳማይ ናይ ቃልሲ መድረኽ ካልኣይ ናይ መሳገር መድረኽ ሳልሳይ ከኣኒ ወል ትካላትና ኣቂምና ሕግታትና ተኺልና ከም ሃገር ኣብ ምውድዳር ኣብ ናእትወሉ እዋን ምናልባሽ ኣብ ሳልሳይ መድረኽ ክሰርሕ ክእሉ ኸውን ምክንያቱ እንድሕር ደኣ ሓንቲ ስድራ ኣሃዱ ናይ ታኮር እንድሕር ኮይና ተሓመረት እንድሕር ኮይና ናይ ሓንቲ ዓዲ ወልተን ስድራ ቤታት ኣብ ዓዲን ክጥርነፋ ተን ዓድታት ከዓ ተጠሪፈን ከዓ ወረዳ ይገብራ ካብኡሃ ናብ ኣውራጃ ክንከይድ ኢና ሕጂ ምምሕዳራዊ መዋቅርና ይኩውስኖ ብሓፂሩ ግን ታቐንዲ ሕመረት ኣብዚ ጉዳይ ተዓዲያ ክትከውን ዜራ ምናልባሽ ኣብ ተዓዲ ዘይነብር ሰብ ኣብ ከተማ እንድሕር ዝነብር ኮይኑ ወላ ኣብቲ ዘለዎ ከተማ ይኽጥርናት ሕጂ ድሕሪ ትመሳገር መድረኽ እዚ ስትራቴጂ ዓዲ ክሰርሕ ክእል ይኸውን ኣብዚ ሕጂ ዘለናዮ ናይ ቃልሲ እዋን ግን ኣነ ይስዓምኒ ምክንያቱ ዋላ ባሻ ይገልጾ ነይሩ ንኣብነት ብሄራዊ ውደባ ንብል ኢና ወይ ከዓ ሃይማኖታዊ ውደባ ንብል ኢና ብሄራዊ ውደባን ሃይማኖታዊ ውደባን እንድሕር ደኣ ኣብ ተዓዲ ርኢናት ነቲ ዓዲ እንድሕር ደኣ ክልተ ወይ ካብ ክልተን ላዕሊ ብሄር ዝነብሩዋ ኮይኖም ተፈላለዮም ኣለዉ ማለት እዩ እንድሕር ደኣ ክልተ ሰለስተ ሃይማኖት ኣሎ ኮይኑ ኣብ 3-4 ተዓዲ ተፈላለያ ኣላ እንድትፅር ነፍሲ ትፈላለላ ማለት እዩ ሕጂ ኣነ ከምኡ የድርዮ ንኣብነት በዚ ዘለኹ ከተማ እንድሕር ክርኢ ኮይነ ወይ ህግደፍ ይጥርነፍ እዩ ዘሎ ተጠርኒፍ እዩ ንዓና ሓበሬታ ኸባና ዝእክብ መምርሒ ክመፅእ ከሎ ከዓኒ እታ መምርሒ ዝትግበር ተጠርኒፍ እዩ ብዓዲ ኣይፈላለ ብኣውራጃ ኣይፈላለ ብሃይማኖት ኣይፈላለ ኣብታ ዘለዋ ሓንቲ ኣሃዱ ፈጢሩ ተኣሃዱ ከተማ ትኹን ዋላ ገጠር ትኹን ብኣሃዱ ደረጃ ትኸይድ ማለት እዩ ሕጂ እዛ ዘለኹ ከተማ እንድሕር ደኣ ብዓድታት ንጥርነፍ ኢልናሲ ወላ ኣነ ምስቶም ደቂ ዓደይ ክኸይድ ተሓደ ምስቶም ደቂ ዓዱ ክኸይዱ ጥርናፈ በያ ደላ ሕጂ ንቃልሲ እዚ ስትራቴጂ ዓዲ ንቃልሲ ነዚ ሕጂ ዘለና ያቃል ፈፂሙ ኣይሰርዕን ሓደዚ ካልኣይ ኣነ ክዛረበሉ ዝደሊ እቲ ናይ ግዳም መንግስቲ ዝበሃል ወይ ከዓ ናይ ደገ መንግስቲ ገለ ዝበሃል እሱ ንገዛ ርእሱ ናቱ ዝኾነ ሓላኽተራ ክህልዎ ክእል እዩ ምክንያቱ ወል እዚ ቃልሲ እዚ ኣብ ደገና ውሽጢ እዩ ዝካየድ ዘሎ ኣብ ውሽጡ እውን ዒሕ እንዳበሉ ክቃለሱ ዝደልዩ ኣካላት ኣለዉ ማለት እዩ ነዚ ዘሎ ስርዓት ፈፂሞም ነዚ ዘሎ ካይዳ ዘይቅበልዎ ግን ከዓኒ ኣካልናቱ ኮይኖም ተፀቂጦም ዝኸዱ ዘለዉ ኣካላት ኣለዉ እሳቶም ኣብዚ ናይ ደገ መንግስቲ ዝወዘና ብኸመይ እዮም ክስኩዑ ንሕና ናይ ደገ መንግስቲ ኣቂምና ኸ ንዕኦም ንሕና እውን ተሪፍና ንሕና ኣብዚ ዘለና ንዓና ዘይውክል ነገር ይግበር ኣሎ ክብሉ ይኽእሉ ዶ ወኽእሉ ሕጂ ኣነ እቲ ናይ ደገ መንግስቲ ምባሉ ተቱ ወል ዝፀንሓና ቅርሕንትታት ወጊድና ዝፀንሓና ፍልልያት ወጊድና ነስርዓት ብሓደ ኮይንና ንግጠሙ እንተዝበሃል ነስርዓት ብሓደ ኮይንና ንግጠሙ ዘለና ናይ ውድብ ናይ ገለ ኣብ ጅባና ቀሚጥና ከም ብሓድሽ እስከ ንዑት ምሳት ንወደፃ ይኹን ዋላ ነዚ ዘሎ ስርዓት ብሓደ ኮይንና ንግጠም ተባሂሉ ነብሲ ወከፍ ሰብ ብይቕረ ተባሂልካ ማለት ዝፀንሐ ታሪኻዊ ዝኾነ ነገር እንዳረሳዕኻ እንዳተፃባፀብካ ዘይኮነሲ እንዳረሳዕኻ ክንከይድ እንተኽኢልና
ምናልባሽ ዓድና ሰይፍ ንገብር ንኸውን ኣነኹም ኮይኑ ይስማዓኒ እንተዘይኮነ ወልነቲ ዝፀንሐ ነገር ኢና ክንደግም ኣብዚ ከተማ ዘለኹ ወሲ ኣብዚ ከተማ ብሓደ ድቃሎስ ነውሩ ኣብ ጀባ ይኹን ኣብ ህዝባዊ ግንባር ኣብ ዝተፈላለዩ ደንበታት ኮፍ ኢሎም ኣለዉ እዚ ኩሉ ዓቕምታት ኣብ ሓደ እንተዝውለልሲ ህግደፍ ኣብ ዘለኹ ከተማ ኣይምሰረረን ገና ቅረቅረ ምባሃል ተሳኢኑ ህዝቢ ቅረቅረ ተባሂልና ዓዲ ሃይማኖት ብሄር ከይበልና ኣብ ሓደ ኮይና ንስራሕ መጨረሻ ውዳበ በሃል ውዳበ ዕላማ ኣይኮነን እቲ ዕላማ ነዚ ስርዓት ኣሊኻ ሓደ ትካላዊ ዝኾነ ስርዓት ንምስራት ስለዚ እቲ ውዳበ ከም መሳርሒ እንጥቀመሉ ኮይና ውዳበ እንታይ ማለት እዩ ኣብ ሓደ ምምጫእ ብሪእቶ ምስማዕ ማለት እዩ ካልእ ዋላ ሓንቲ ትርጉም ኩሉ ኣይትእምን ስለዚ ሪእቶና ስሚርና ኣብ ሓደ መፂና ንቃለስ ይኸም የለ اوكي ودي كده خشده ثانك يو ودي اوكي حراي امير اوكي ار جي ار 4 احس كلها مايك سلام سمع دلخو برات حوار ثانك يو حدنتنا سمع الله متحرك اوكي well نايلوم عنتي استمرو بكبر حاو تقادالاي حروي كلاتنا مچم انا درغا اب مجمريا كفالاي نبركون ابتي مجلسيون ابتي حتون ملسين زياده اركيبه حتوتاتنا قريبا نيره حجت بحال صنح بحال زلو مس كل شنخاتو درغا تمساسال سلازخونه بزح كدغمو ايدلني እተን ኣነ ዘትኩር ኩለን ቀንዲ ሕቶታት ሕሩይ ከም ተጋዳላይ ስልጣን ዝሓዘለንን ተሓታትነት ዘለዎ ከቢድ ዓቢ ረዚን ስልጣን ዝሓዘለን ኣብኡ ኣተኲረ እየ ሓቲተዮ ምክትል ኣቦ እምሮ ናይ ተጋድሎ ሓንቲ ኤርትራ ኮይኑ ሰሪሑ ኣብ ካልኣይ ሃገራዊ ጉባኤ ወሪዱ ሕጂ ምስቲ ምስግጋር ካብ ቀዳማይ ናብ ካልኣይ እንድሕሩ ዘጋጠመ ፀገማትን ኣብኡ ዝነበሮ ተራ ነትሕቶ ዳርጋ መጽሓፍ ረኸቦ ኢሉና ማለት እዩ ኣብ ታሪኽ መምላስ ኣይመረፀን ወላ እኳ ፍኮርስ ነቲ ናይ ካልኦት ሕቶታት ብመጠኑ ተንኪቦን ተነበረ ብፍላይ ብባሻይ ቀሪቡ ዝነበረ ሕቶ ማለት እዩ ካልኣይ ከዓ ናብ ደንበ ፍትሒ ኣብ ዝመፀሉ ግዜ ዝነበረ ኩነታት ብፍላይ ከዓ ከም ዋና ጸሓፊ ናይ ሃገራዊ ምሕዝነት ኤርትራ ኮይኑ ኣብዚ ሓላፍነት ኣብ ተሰከመሉ ግዜ ዝተፈጥረ ስጋብ ሕጂ ነቲ ደንበ ተቃውሞ ምስ ዘለዎ ሽግራት ማለት እዩ ንሱ ንበይኑ ዝፈጠሮ እኳ እንተ ዘይኮነ ግን ከዓ ብሓላፍነት ተሰኪሙሉ ዝነበረ ኩነታት እዩ ሕጂ ብዚኣ እንታይ ከስምር ዝደሊ ዝኾነ ይኹን ኤርትራዊ ዝኾነ ይኹን ሓላፍነት ተሰኪሙ ናይ ሃገር ናይ ህዝቢ ጉዳይ ስልጣን እንድሕር ሒዙ ክሕተት ጥራሕ ዘይኮነ ኣብቲ መስርሕቲ ንዝነበረ ጉድለታት ይኹን ኣወንታታት ብምሉኡ ሓላፍነት ክስከመሉ ባዕሉን ከቕርቦ ምዘይክእል ከዓ ብተደጋጋሚ ነቲ ተሞክሮቲ ንጽባሕ ንኸይድገም ድዩ መምሃርን ክኸውን ድዩ ታሪኽ እውን ስለ ዝኾነ ከምቲ ዝድለ ኣዕጋቢ ዝኾነ መልሲ ከይሃበ ሓሊፍዎ ማለት እዩ ሕጂ ኣነ ኣብኡ ደቂቕ ዝኾነ ነዊሕ ሰዓታት ዝወሰደ ክትዕን ምይጥን ምግባር እኳ ኣድላይ እንተዘይኮነ ግን እዚ ሕጂ ዘለናዮ ህሞትን ሃለዋትን ካብቲ ሰውራ ዝተወልደ ስለ ዝኾነ ኣብቲ ሰውራ ዝነበሩ ተዋሳእቲ ከዓ ብግሉጽነት ንኹሉ እቲ ዝነበሮም ተሞክሮን ዓወታትን ጉድለታትን ከቕርቡልና ክኽእሉ ኣለዎም ኣብኡ ዝተሳተፍና እውን ከምኡ ክነቕርብ ክንክእል ኣለና ብዙሓት ጽሑፍ ኣለዉ ኩላትና እውን ክንጽሕፍ ኣገዳሲ እዩ ግን ኣነ እንታይ ዝብል ዘለኹ እቲ መንእሰይ እውን ካብ ሕጂ ኣብ ዘቕርቦ ዝኾነ ይኹን ኣብ ከምዚ ኣምሰለ ሚጥ ክትዓት ክኣቱ ከሎ እቲ ጽቡቕ እንታይ ነይሩ ጥራሕ ሰሚዑ ክኸይድ ዘይኮነ ነቲ ጽቡቕ ከቕርቡ ከለዉ ነቲ ዘይጽቡቕ እንታይ ከም ዝነበረ ክሓትት ካብኡ ክመሃር እቶም ብዛዕባ እቲ ዝሓለፍዎ መስርሕ ጽቡቕ ዘይነበረ ነገራት ንሳቶም ባዕላቶም ዝገበርዎ ከቕርቡ እንድሕር ዘይክእሉ ኮይኖም ከዓ ንባዕሉ መዕቀኒኦም መምዘኒኦም ከም ዝኾነ
ኣብ ዝመጽእ ኣብ ቀጻሊ ዘተን ርክባትን ኣብ ከምዛ መሰለ ክፉት ናይ ኣስተምሮ መደባት ኩላትና we have to put their feet on fire ማለት እዩ ካልእ ኣዘራርባ እቲ accountability ዝበሃል ናይ ሕጂ ጥራሕ ዘይኮነ ናይ ትማል እውን እንተኾነ ብግቡእ ክስነድ ስለ ዘለዎ ማለት እዩ of course ኣብኡ ድወል ክንገብር ነዊሕ ግዜ ክነጥፍ ኣብ ነዊሕ ከምዚ ተገይሩ እናተባህለ ብፍላይ sensationalized ዝኾነ ብገለገለ ብፍላይ ከዓ ናይ ቅድም ተመክሮታት ንነዊሕ መዓልታት ዝወስድ ዲስካሽንስ ምግባር ብዙሕ ዘድልዮ እኳ እንተዘይኮነ ግን ነቲ ሕጂ ዘለና ህይወት ስለ ዝገልጽ ነቲ ጽባሕ ንኸደው እንተኾነ ሕጂ ክንገብሮ ስለ ዘለና ትገባባተቲ ክትኣታትዎ ኣድላይ ኮይኑ ይስማዓኒ ማለት እዩ ሕጂ ታቀንዲ ኣገዳሲት ግን of course እንታይ ይትፍታሕ ካብ ዘለናዮ ሃለዋት ንሙፃእ እንታይ ክንገብር ኣለና ዝብል እንዲሁ ካብተን ዘቕረበን ኣነ ሓንቲ ከመስግኖ ዝደሊ እንታይ እዩ ንሱ ብዝመስሎ በትናቱ ተመክሮ መጽሓፍ ጽሒፉሎ ጽቡቕ እዩ ጽሒፍዎ ዘሎ መጽሓፍ ናቱ ቨርዥን እዩ ሕጂ እቲ ጽሑፍ ናቱ ከም ናቱ ተመክሮ በትናቱ ረዳዳ ኣቕሪቦ ብምህላው ብዙሕ ዘገርም ኣይኮነን ግን ብዙሕ ሕቶታት ካብኡ ክወፅእ ይኽእል እዩ ንመጻኢ እንታይ ክግበር ኣለዎ እንታይ ክግበር ይግብኦ ብኸመይ ኣገባብ ክንከይድ ኣለና ዝብል ኩሉ ሰብ ዳርጋ ተደጋጊሙ ዝሓቶ ዝነበረ ስለ ዝኾነ ኣነ እውን ዘቕረብክዎ ሕቶ ነይሩ ማለት እዩ ሕጂ ኣብዚ እቲ ንሱ ኣቕሪብዎ ዘሎ ናይ ፍትሒ መንገዲ ስትራቴጂ ዓዲ ካልኣይ ከዓ መንግስቲ ኣብ ስደት እዚአን ክልተ ካንሰፕትስ ይደርብዩልና ማለት እዩ ወይ ከዓ ኣቕሪቡ ዘሎ ሕጂ ኣብዚ እቲ ስትራቴጂ ዓዲ ዝበሃል ከምዚ ሕጂ ክቡራት ኣሕዋት ክብልዎ ዝፀንሑ ስትራቴጂ ዓዲ ኣብ ኤርትራ ማለት ንመጻኢ ኤርትራ ዓዲ ማእከል ናይ ኩሉ ነታት ናይቶም ዜጋታት ክትከውን ዘካታ ኣይኮነን ግን እቲ ሕጂ ኣብዛ መድረኽ እዚኣ ነዚ ሓኒቑ ሒዙና ዘሎ ምልካዊ ስርዓት ንምውዳቕ ናይዛ ሰዓት እዚኣ ስትራቴጂ እንታይ እዩ ዝብል ሕቶ እዩ ክምለስ ዘለዎ ማለት እዩ ሕጂ እዚ እቲ ስትራቴጂ ዓዲ ብፍላይ ከዓ ኣብ መጨረሻ ከም ዘቕረቦ በብዓድና ኣብ ዘሎ ኣበና ያለው ደቂ ዓድና ወይ ማዓቢትና ወይ ገለ I don't know ፍትሽና ንረኽቦም ንባዕሉ ምስቲ ተፈጢሩ ዘሎ ሃለዋት ኣብ ዘይንረኸበሉ ኩነታት ፋሒሉ እዩ ዘሎ ህዝቢ ማለት እዩ ኣብ ተዓዲ ዘሎ ህዝቢ በብዓዱ ይወደብ እንተኮይኑ ተሓሳብ ሕማቕ ኣይኮነን ኣብ ተዓዲ ኣሎ ኣብ ተዓዱ ከዓ ናቱ ፈጢሩ ናቱ ኢንተርናል ሰልስ ፈጢሩ ብኡ መጠነት ቃልሲ ነቲ ንቡር ባይቶ ዓዱ ኣብ ተዓዱ ክትኽሎ ዋላ ብትሕቲ ምልካዊ ስርዓት ማለት እዩ ክጽውዕ ሕማቕ ሓሳብ ኣይኮነን ነቶም ኣብ ስደትን ኣብ ዲያስፖራ ዘለው ተቃለስትን ግን እዚ ስትራቴጂ እዚ ብፍላይ ከዓ በብዓድኻ በብወረዳኻ እንድሕር ተባሂሉ ንባዕሉ በብብሄርካ ካብኡ ከዓ በብሃይማኖትካ ስለዝመጽእ ነቲ ስራሕ ናብ ዝድለ ደረጃ ክወስዶ ዘይኮነን ጥራሕ ዘይኮነስ ኢንፋክት መሊሱ ዕንቅፋት ይኽፈጥር ማለት እዩ ሕጂ ትሕቶ እንታይ ዝኸውን ረኽዚ ፀገም ብኸመይ ኢና ክንገጥሞ ዘለና ትናይዝ መድረኽ ፀገም ዳርጋ ንኹላትና ብሩህ ዓምጣሪ ህካዊ ናብ ተገጹ ዝደፍእ ሓይሊ ወይ ከዓ ገዛኢ ጉጅለ ኣብ ሙሉእ ዓለም ንኹሉ ናይ ኤርትራዊ ትሕዝቶ ይብርዝ ይብልል ኣሎ ከመይ ንገጥሞ ዝብል ሕቶ እዩ ዝመጽእ ሕጂ ነዚ ሓደ ስሙር ስጡም ኾነ ስትራቴጂ ናይ ቃልሲ የድልየና እዚ ስጡም ስጂ ፖለቲካዊ ድባት ፖለቲካዊ ሰልፍታት ኣብ መንጎን ዘሎ ዝምድናን ፍልልያትን ግንባር ሰልፊ ወዘተ ዝበሃሉ ኣምራት ኮንሰፕትስ ኣካቲዖምና እዮም ካብ ሰብዓታት ሕጂ እውን ተኾነ ብዝሓለፈ 27 ዓመት ናይ ነፃነት ተደጋጊሞም ተዛሪብና ኣሎም ኢና ብዙሕ ስራሕት ከዓ ተሰሪሑ እዩ ብርግጽ ግን ከምቲ ዝድለ ውፅኢት ኣየምፅአን ሓደ ድምፂ ሓደ ቅልፅም ክንከውን ኣይከኣልናን ነቲ ኣብ መላእ ዓለም ናብ መላእ ዓለም ብሓደ ትካል ብሓደ ኣገባብ ብሓንቲ ፊስካ ንመላእ ትካላቱ መሳርሒታቱ መፈንጠራታቱ ሰለይቱ ወዘተ ዘንቀሳቀስ ዘሎ ግሎባል ትካል ናይ ህግደፍ ክንገጥሞ ይከኣልናን በንጻሩ ተን ማሕበራት ውድባት ተባሂለን ዝግለጻ ዘለዋ ብዙሕ ግዜ ክደጋገም ከም ዝወዓለ ህግደፍ ኣብ ውሽጠን ኣሎ ይፍተው ይስለዮ ማለት እዩ ብውጅ መንገዲ ህግደፍ ኣብ ውሽጠን የለን ብዘይ ውጅ መንገዲ ግን ክንደይ ካብ ሚቲ ህግደፍ ተቆጻጺርዎን ከም ዘሎ
عميق مصنعته خجبر نزدلن نزخئلن نمفلاطو قليل يو بزلنا يا زمناوي مسارحታት نتحستون مالتي ሞት ሕቶ ሕጂ እንታይ ዝመጽእ ናይ ውድባትን ናይ ማሕበራትን ቃልሲ ኣቦቱ እዩ ክሰምሩ ጽቡቕ እዩ እዚ ከዓ ለበዋ እዩ ካብኡን ላዕሊ ከይድን እዩ እቲ ህዝቢ ስሞሩ ኢሉ ደሙ ስጋዕ ኣፉ ክሳዕ ደሙ ዝወፅእ ስለ ዝተዛረበ ጎረርኡ ክሳዕ ዝቅደድ ስለ ዝጨረሐ ዝፀወዐ ኣብ ሰብዓታት ሕድሕድ ኩናት ስዒቡ ደማዊ ኩናት ማዕልያ ዘይብል መስዋዕት ከፊልናሉ ሕጂ ከዓ ኣብ ስደት ተመሳሳሊ መፍንጫላት ካብ ሓንቲ ማሕበር ካብ ሓንቲ ሰልፍታት ማሕበራት እና ተፈጥራ ኸዳለዋ ማለት እዩ ሕጂ ከም ትሕሩ ይዝበሎ ቅድመ ሰልፋዊ ስርርዕ ይብል ኣሎ ርኡ ሰልፍ ኣለዎ ንሱ ሕጂ ነታ ሰልፉ ኣቐሚጡ ከም እንደገና ቅድመ ሰልፋዊ ስርርዕ ይብል ኣሎ እዚያን በዓላ ኦክሲሞሮን ትበሃል ኮንትራዲክተሪያ ስለ ሰልፊ የላን ማለት እዩ ቅድመ ሰልፋዊ ክትመጽእ እንተዳ ኮይንካ ሰልፉን ናይ ሰልፊ ብቕዓት ናይ ሰልፊ ኩነታቱን ገና ኣይተረጋገፀን ኣሎ ትብል ኣለኻ ማለት እዩ ስለዚ ቅድመ ሰልፋዊ ስርዓት ክግበር እንተዳ ጽዋዕ ኣለኻ ኾንካ ሰልፍታት የለዋን ማለት እዩ ብርግጽውን ነቲ በሃገራዊ ቅዋም ሃገራዊ ሕጊ ምርኩስ ብምግባር ቆይሙ ሃገር ንምምራሕ ዘኽእል ብቕዓት ዘለዎ ሰልፊ ክሳብ ሕጂ ተሰርሐን ስራሕ ካይክልኒ ብዘለና ይኹነታት ሕጂ ትሕቶ እንታይ ዝመጽእ ውድባት ፖለቲካ ውድባት ንሰልፊ ክኸዱ ዝምድቡን ብኡ መጠን ከዓ ኣብ መጻኢት ኤርትራ ኣብ ከም ሰልፊ ተወዳዲሮም ስልጣን ክሕዙን ከም ማሕድሩን ዝኽእሉ ዝደልዩ ክህሉ መሰሎም እዩ ነዚ ከዓ ብኣኽብሮት ምቕባሉ ጽቡቕ እኳ ይኹን እምበር ትሕቶ ግን እንታይ ዝኸውን ክዕገሱን ኣለዎም ክዕገሱ ኣለዎም ማለት እዩ ናይቲ መድረኽ ዕማም ናይቲ መድረኽ ጠለብ ናይቲ መድረኽ ስትራቴጂ ብዘይጓነፅ መንገዲ ጥራሕ ክኸውን ዘለዎ ማለት እዩ እሞ እንታይ ናይቲ መድረኽ ጠለብ ስምረት እዩ ሕጂ ክብርሓው ባሻይ ደጋጊምካ ምጽኻዮ ናይ ስምረት ሕቶ ይትሽግርና ብርግጽ ግን ስምረት ናይ መን እዩ መን እቲ ስምረት ኢልና ንሓቶ ዘለና ስምረት ናይ ውድባት እንድሕር ኮይኑ ስምረት መራሕቲ ውድባት እንድሕር ኮይና ንጽውዕ ዘለና ኣብዘይ ሰምዓካ ደብሪ መምህላል እዩ ቅድሚ ሕጂ ተፈቲኑ እዩ ሕጂ ኣብ ክልል እንታይ እሞ ክሰምሩ ወል ፕሮግራም ኣለዎም እቲ ፕሮግራም ማቶም ንጹር እዩ ሓደ ብሃይማኖት ሓደ ብብሔር ሓደ ብዓለት ሓደ ብኻልእ ነዚ ከዓ ከም ሜጀር ማክሲመም ፕሮግራሞም ሒዞም ኣለዉ ቅዱስ ኢልና እንድሕር ባሪኽና ኣሎም ክሰምሩ እንድሕር ኮይኖም ነየናይ ፕሮግራም እዮም ክቕበሉ ወል ሚኒመም ፕሮግራም ዝበሃል ኣሎ ሚኒመም ፕሮግራም ይገብሩ ነቲ ማክሲመም ፕሮግራሞም ሒዞም ሚኒመም ፕሮግራም ገይሮም ምሕዝነት ይገብሩ ልፍንቲ ይገብሩ ወዘተ ተፈቲኑ ሕጂ ትሕቶ እንታይ ዝመጽእ እቶም ውድባት ክገብሮ ዝኽእላ ነገር እየን ዝገብራ ዘለዋ ክቡራት ኣሕዋት ችግርና ህና እዩ ምክንያቱ ካብ ሓንቲ ፀባ ዘይትወልድ ወይ ፀባ ዘይትሕለብ ላም ወይ ከዓ አይ ዶንት ኖ ካልእ እንስሳ በቃ ህልም ዝበለ ለጎግ ዝበለ ዓብ ፍሮ ጋጉድ ዝመልእ ፀባ ሕጂ ተሓሊቡ ክውለድ እንድሕር ተጸቢናሲ ችግር ናይ መን እዩ ናይ ተላም ድዩ ዋላስ ናህና ሕጂ ብጌጋ ከይትርድኡኒ እንታይ ዝብል ዘለኹ እቲ ናይዚ መድረኽ ዝዕማም ሰሚርካ ነቲ ብሓደ ፊስካ ኣብ መላእ ዓለም ንዘሎ ኤርትራውነትን ኣብ ውሽጢ ሃገር ንዘሎ ትሕዝቶ ሕብረተሰብን ጸጋታትን ዝደቁስ ዝርምስ ዘጽንት ዘሎ ኣካል ብስሙር ቅልጽም ምግጣሙ እያታ ናይዛ መድረኽ እዚኣ ዕማም ሕጂ ከመይ ጌርካ እዚኣ ትረጋገጽ አይ ቲንክ ፈንቅል ክቡር ሓው ጽቡቕ ነጥብ ምጽኡ ህዝባውነት ክነልብሶ ኣለና ስትራቴጂ ህዝባውነት የድልዮ ኣሎ ውድባት ናይ ህዝባውነት መዐቀኒ ኣይኮናን ምክንያቱ ሒዘንኦ ዘለዋ ፕሮግራማት ምቹዋሊ ኤክስክሉሲቭ እዩ በበይኑ ተጻራሪ ብገለ ሸነኻቱ ከዓ ናብ ሓደ ክመጽእ ዘይክእል መደባት እዩ ማለት እዩ ሕጂ ነዚ ሓደ ቅልጽም ሓደ ሓይሊ ሓደ ድምፂ ንምዃኑ ክካየድ ዘለዎ ስራሕ እምበኣር ኣብ ኢድ ህዝቢ እዩ ዘሎ ዋና ንሱ እዩ ስለዝኾነ ከዓ ኣብ ኢድ ህዝቢ እዩ ዘሎ ማለት እዩ ስለዚ ህዝባውነት ክነልብሶ ኣለና ማለት እዩ ህዝባውነት ብኸመይ ይለብስ ሕጂ ብዚኣ ሕሩይ ክመሃራ ዘለዎ ንብሎ ከም ሓደ ዓቢ መምህር ግን ክመሃር ከዓ ዘለዎ በብዓድና ዘለናዮ ወጻኢ ስደት ዘለና ብፍላይ በብዓድና ተጠርኒፍና ክንደይ ዓይነት ጥርናፌታት ክንፈጥርን በናይ መንገዲ ጥርናፌታት ክትኣሳሰርን ከም ዝኽእሉን መትሓዚ የብልናን ስለዚ እዚኣ ነቶም ኣብ ዓዲ ዘለው ክሰርሑላ ግን ተጸቂጦም ከዓ ስለ ዘለው
نتسقيطملو زلو دندلا ديو عابي غبو كلك سلوم انت دع خوينو اذا اب قدام زلو دياسبورا زلو ايرتراوي ابزز زلو ابز نبرلو بوتا بب عدو مالتي بب ختمو بب كفل هاجرو تطرنيفو وكلتو خمرص علو قليل ነገር አብይድና ዘሎ ንኻልኦት ፍቃድ ዘይና ሓተሉ ግን ከኣ ተሞክሮና እንዋሃደሉ ዜግነታው ሓላፍነትና እንዋጻጻሉ ጉዳይ ኣብዘ ዘለናየ ቦታ እንተ ደኣ ተጠርኒፍና ሕጂ ተጠርናፈና ዓበ ብግሎባል ደረጃ እቲ ብግሎባል ደረጃ ሰርሕ ዘሎ ህግደፍ ብግሎባል ደረጃ ክንገጥሞ ንኽእል ብሓደ ድምጺ ብሓደ ቅልጽም ንህግደፍ ምስዓር ኢትዕማም ካብኡ ኣብ ዓዲ ኣብ ኤርትራ ምስኣተና ዓዲ ማእከል ናይ ቀጻሊት ኤርትራዊት ዲሞክራሲያዊት ህይወት ክትከውን ከኣ ጸጋ እዩ ማለት እዩ ስለዚህ እዚ ኣብ ቀጻሊ ዘተውና ሃብተመ ክኸይድ ስለ ዝኽእል አይ ቴንክ ዩ ይቀኒለይ ኣብዚ ኣደው ከብላየ ግን ክህብትም ዘለዎ ነገር እዩ ግን ነቶም ከምዚኦም ዝኣመሰሉ ዓበይቲ ናይ ቅድም ታሪኽን ተሞክሮን ዘለዎም ሰባት ከኣ ብኣወንታዊ መንገዲ እናተባባዕና ኣብ ከምዚ ኣመሰለ ኢንጌጅ እንድሕር ክንገብሮም ክኢልና ንኩሉ ነገር ክሕግዘና ስለ ዝኽእል ነዚ ገዛ ከመስግኖ ይፈቱ ከማ ዓይነት ኣጋይሽ ምምፁ ቴንክ ዩ ማይክ ፍሪ ኦኬ ቴንክ ዩ ኩብርሓ هاراي اتم اي سمعنا اي نبرنا قالت بزلكم ناي حاونا حريه الله بايرو اب سينيتنا.com تركبوا اخم ريكوردي وي اب حدر جغان ريكوردي قبرنيرو خاو سمعكم تمهارو تقولوا قال حسابات نحرالكم كان كاو تبقيسكم تعلوا تقول لكم ابزروا مارتي تم دي سمعكم ابزي وعركم اوكي ترافيك هلا خدو ترافيك هلا خدو اوكي ترافيك اسك حدا قبر لي اسك حدا قبر لي او سنيت ناس قام حج الله خديخه حزاب انت ما يكتدر لي خولا حلفك اوكي راسسم انا بخ مايك ابريكا صنحك راسسم مرحبا عندو علكم زغاهر مسجن ورغا شاخ انت اللي ها اني هاو تايو انا خبل دلي مسلكم وطي لوراس وطي اسو اذا بزسي يدو وط ابلالو افتم بوليتيكا افتم ودبات حكيدو اتن ودبات كو بزي حزب خداي كلاني that's the big trouble حجي ومولعتنا وتقبلنا نتن ودبات كسر حي كعلان دو خبلاي كعلان بزوع نجار تزاريبنا حكي ستيل تهزبي جن كم يدبل دلمبر كاب ان وتيو كم هزبي كم حدا عادي طرنو في هزبي عدو تاتو انا تيرو نزع عدو تاتا زي بخمي مقدي اذا الواز بحالا ناي بوليتيكا بجولتات بخمي ريو وقادين ياتا الدين بخياتنا وعتنا إذا حبرتها سبزي سمعة أمه نعقفن ويكاتنا ينسمع نزبلا يفتح علاق نبلا That's the biggest trouble we have Eritrea I'm sure كلنا نزارب لنا زلزم بالي لنا إذي كسع زلو نساتهم كله يوم as simple as that. تعال زيعة. كالي نعاي I don't know. انت كم عدي كم وردا تنفسني حد هجري. فلاي كان كونتني إرترا ناخذ هلو دعر كوينسي. خمتب كله عالم زلو ختمان عدن كله نايقدن عندي. أو اللي خات خبرتنا أو إيتي بحالنا كل نقراتنا أو تأثري نسي لنا نحن يلنا which is هقدر في دفرس هذا اللي individual نفس خات فريقين خالي كتفع له زبلي مخنيات سرت نايت هزبي أبعدي فلاي كاخم إرترايان تاريخه قلت كله دنبه دحر عد فتيرو دحر وردا فتيرو إذا كل حجتاتني هجرنا تريقوا دلهم
عدي ندبانا ننصبعو عبيت ورداتنا إرترا زنبرا إذا كانت عيكونا أكاتع بزح يكونا تاريخنا يتحبرت سبيو كبي جيروك على سجن نبتبع رئيساس كم زق خون على اللويل كم زرب طعمي كلنا وناوينا نحلم زلنا أوي مغنياتو اتستقال سهزبي أبتي بوتو أبت بايتو أبت ندابو أبو خيتك أخان السخا ننحد علو بطبق يرزو فالت انتا يتقلب بخمي ملكع الحز قومو مستقورو طرح كايو نايتن كلن عدتاتنا وورداتنا دمتي كابتعت تسميعو نلعال خيدو نبلو سدت ندعي خسرح دخل يكون سلازي انت اقبل دالي مسلكم كبرات ابزي عقايش دولكم ويدما تسمعوا دولكم حزبي يزخل تصقم تفطر دولو as simple as that مغنياتو بزي حزب كنبراي كلان ينزم ودبات زيا ولا تسرعت كنبراي كلني ولا دياتون كنبري كلني واغانا يزخل تخفل دولو دما حزبي عكيدو سلازي قونه ات حزبي يو كابتو زلو قجلتات إذا هاجر دي أسقعت الحين سحيبه كم حزب تنقسقسو أبرئس بوليتيكان بني حوار دمتي انتاي يتقلب حزبي انتاي يدلي كوف قبل أدخل إذا أقصع زي قبره محكل أقصع زلوهم عقل يوم أنا تادي عن كل النلا هكذا أنا تادي عن كل النلا السيمبل عزاتي هذه حج نعي حزب طلب كافلت طلبك بنصر كوف ابلا كوف مسبلك نعا خدقف زمصه تعرفون نعا خدقف زي مصخا افتعلا مبال دراي رايدو قالوا ولا انت ما بتحل اتغالي بزح تزاريبنا له اينا اندعر كسرع دلي زي دنب تقاومو حدا سفي حضره وديمقراطياو كنبار مفترعي او وشتينيتي دايفرسيتي مقواري بزي كازل طرح دي كوني نوبوص بحنت channel مركابيو نزا عالم زب قنقوا مزرابي نحنا بزن نزاربو زلنا ابينا عالم نبر كم دلنا كمان عالم يفلطنا جينا ني عددو ناي بيهردو ناي هيمانوتو ناي اوراجا نزاربالنا عالم ذات ريوا دلهم دما ليت مسمعلتي ابي كم زلنا كمان يفلطنا اتاسم فناناتنا خازيا نزا سرعات زي در بدر أتخباب زخيت زلو كم حد أكوب دمور حزبي عالم تاي دلي جيوبوليتكس تاي دلي خبانا زعبين كبانا حدقن ينكو مخانو تردينا نبع النعوق أمكو عالم دا تززاريبنا رعي اتعوتنا خرخبنا زخل عالم وانكو ايز قد شامبر وانكو ايز قد شاي كونه ان كان هبان كبلاخا ناي قدين سلازي غوني نعاي كزع أنتم إرتران حواتي سعيبكم كاب ودبات جزياو مسحاب كاب ودب زبحال الله كم هزبي تتعرفك طلبك خوف مبالي بس مسرت كاي توما ودبات زلكم كان تو ودبات انجزارسو هزبي زي طلب دلو تعطوات خونكن توادي تعطوات خونكن كا مع السلامة مبال تراي بيون زيا تكبر تخل نجر على الليلة أي أمنني فوتو ما يأمنني يلن أي كلون كاي أي كلون مغنياتو اتهزبي يزخل تقدم تفتر دلو انت بعركنت انت بناي قدم ودب زنبركا سمعت انت دما كمزي أي قدفن زعينتو لمدي حنسا أب حدا مساعتها أي لوط إن كتبل أبقى أطول كاتقتر نساتهم كأنه برلو حجي وايدو نحنا نمرحة طرحنا تطبق سرعة ودبات هاساي مودعتا حنت نقر كبل دلي نحناسي نزل سرعة زي كاب عقمون العلي حدا قنيا مخانو نقول تقول لنا أنا أي أمنون يزي
እንታይ ደስርሕ ኣለዎ ባዕልካ እንድሕር ትሰርሕ ኣሎ ኮይንካ እስኻ ትሰርሖ ስራሕ ባይ ዲፎልት ንዑ ዝጠቅም እንድሕር ኮይኑ ፀጥታው ናይ የድልዮን እዩ ትሰርሕ ኣሎ ኣለኻ ኩሉ እስኻ ትሕዛ ዘለኻ እንድሕር ንረብሕኡ ትወድቕ ኣላ ስሩዕ ናቱ ኢኻ ባይ ዲፎልት ናቱ ኢኻ دونت طرح بلاي ما يتكبر سرعتنا دو كمزاتنا طرح يكون تقبرو زلخا سقمتات نربحو انت دا خوينو نسخا سرع يخا بلا اي تبلا ناتكا قداي ندنبت قوم انقفات تداخونكا ندنبت قوم كان هوان مكرا ابيخا نزلو صقم لعل صقم ودبكا مخون ندحر زي تامن كونكا نزمردر خذ ختنبب دي تخل تكونكا كل قعزو تقبرو اندعري ابدنبت قومو بزعت أجماعة دفترالو إساس نساء الدلي سلذي نحنا علاويان إساس دسودوم سبات راح يكونون عبدن بتاعهم بدولو بالنقبر زلنا قالسي ربحان إسياس سلزغوني سرعتنا إسياسنا نحن كسع زي تعرمنا سرعتنا إسياسنا we like it we don't like it عرايدو تعال كذي دار نعود تقم تحت سرح لها سرعنات يا اخي scientific truth زي هذا اللي حق everything سخات سرح عند نعود تقيماته سرعنات يا اخي ننبسخ سرعنات يا اخي ما نانتو تقبر زلها قال ستات نعود تقم على عرايدو نعود تقم ندير كوينو سرعنات يا اخي سرعناتو نعود تقم يتسرح نسغات قبرو زلخ 10 ግዜ እንጻርኹን 10 ግዜ ተሞ 10 ግዜ ድላይ ካይ ትገብር እቲ ትወስዶ ዘለኻ ኣገባብ ኣቃላልስ እንድሕሪ ንዑ ዳይ ሃስ ኮይኑ ኣብ ደንበ ተቃውሞነ ንዕድዕድ ደዋጥ እንደሰሓብን ኮይኑ ንዑ ትሰርሕ ኣለኻ ስለዚ እዚ ህግደፍ ኣቲናዶ ስርዓት ሰለላ ኣቲወንዶ ባ እንታይ ኮንኩ ማታ ወገን ገንዘቡ ድኸፍል انت امسيلو ገንዘቡ ድኸፍለልካ انت امسيلو ባዕልኻ እንዳሰርሐካ ኣሎ ባዕልኻ ክትዋጠጥ እንዳውዓልካ ባዕልኻ ክትረባዕ እንዳውዓልካ ብዝጠቅምን ዘይጠቅምን ክትሰሓብ ነቲ ስውሪድጎ ዘሎ ኣንኢስካዮ ስለዚ ፍቶ ፅላ ዋላ ናቱ ስሩዕ ኣይትኹን ዋላ ፃሪ የበለኒ ድድላይ ካበል ኣብ ግዜ ቃልሲ انت دعا نعو زربح قبابا كايدا تخيدا لها سرعناتو يخا تزعلي تلومي كلنا سرعتنا توينا عجي سرعتنا توينا خساع زي تقرمنا سرعتنا توينا مخنياتو كل نقبرو زلنا تباي نربحو يتقن نربحو يتقن كوين تقاومتينا اين بل نربحو يتقن دعور كوين دليت فتحين اين بل نربحو يتقن دعور كوين نعو هزبو فرحو ناقودو يتقن نهزبي أسنبيدو ناب إسياد قصخم بسقع دعر تقبرو لها بقبابا كلا نساقا سرعناتو يخا تنقحلو لها مغنياتو بناتكا جيغا جيرو يزنك احدالله بناتكا جيغا جيرو ينهزب دفر احدالله كابزن العالي بزوع دزاربي بلين مغنياتو بزوع بزيه تزاربي بزوع بزيه تزاربي إن كان هبان سفي حقرة وديمقراسية وقنبار أو وشت يونيتي الراي دايفرسيتي هذا قد جيغاز قبرنايو عروين تدعر له سمعنا له ابتقادلو حرنة إرترا سفي حقرة وديمقراسية وقنبار استفال عليه زنبالي نت زنبالي تات بعلي من وكلوا انتاوات يوم كميت زنبالي زي مقلات نتقادلو حرنة إرترا بحدقاء تيواي كل واحد كل سب كم نفعيتون دا تقلبت كونفيوز تلين هزبي سلاز غني عجي أطبق أبي لك نقرأكم بقبو انت عن الزنبالي انت واي وكلو نبي كبتصح انت يحسبالو بعل زخدولو تراي خام زي عود عنكم ميرور الصغا فاشل والدبكا فاشل حنقول كا فاشل شاو ميرون سمعت